ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلىرىم، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ يەكشەنبەڭلار، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر ئاكادېمىيەسى ئاكادېمىيە سۆھبىتىگە خوش كەلدىڭلار. بۈگۈن ئۇيغۇرلارغا، بولۇپمۇ ئىستانبۇلدىكى ئۇيغۇر جامائەتچىلىكىگە يېقىندىن تونۇش بولغان بىر پېشقەدەم چوڭىمىز، ھۆرمەتلىك ماھمۇت توختى ئەمىن ئاكا بىلەن ھۇزۇرۇڭلاردا تۇرۇپتىمىز. 2022-يىلنىڭ بەلكى ئاخىرقى پروگراممىسىنى مۇھتەرەم ئاكىمىز ماھمۇت توختى ئەمىن بىلەن قىلىشقا نېسىپ بولدى. بۇنىڭدىن ناھايىتى خۇرسەنمەن. بۇ پروگراممىنى خېلى بۇرۇنلا پىلانلىغانتۇق، بۈگۈنگە نېسىپ بوپتۇ. ماھمۇت ئاكا، پروگراممىغا خوش كەلدىڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم سالام، ئۇكام. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار. ئەمدى مەن كۆپچىلىك ھەممەيلەنگە بىر، ئەلى جامائەت ھەممەيلەنگە چىن كۆڭلۈمدىن سالام. بولۇپمۇ مۇشۇ ئاكادېمىيەدىكى مەغپىرەت خانىم، بۇ پەرھاتجانلار مېنى ئالاھىدە تەكلىپ قىلىپ، بۇ شارائىتقا ياراشتۇرۇپ، شارائىت يېتىشتۈرگەنگە ئاللا رازى بولسۇن. مەنمۇ پازلا بىر سۆز قابىلىيىتىم يوق. ئەمدى مۇشۇ ئۇكىلىرىمىزنىڭ جاپالىق ئىشلەۋاتقانلىقىنى كۆرۈپ، بولۇپمۇ مۇشۇ مەغپىرەت خانىمنىڭكى مۇشۇ ھەم ئۇنىۋېرسىتېت ئىشلەپ، ھەم ئۆي ئىشلىرى، ھەم مۇشۇ پروگراممىغا ۋاقىت ئاجرىتىپ قىلغىنىغا پۈتكەن مېنى تەسىرلەندۈردى. تەسىرلەندۈردى. ئەجەبا مەن بىر ئەمدى گەپ قىلغۇدەك ماغدۇرۇم بولغاندىكىن، بىر گەپ قىلىپ بولسۇنمۇ، بىر نەسىھەت قىلىپ بولسۇنمۇ، كۆپچىلىككە ئۆتمۈشتىكى بىر دەرد ئەلەملىرىمىزنى، بىر راھەت ياشىغان ۋاقىتلىرىمىزمۇ بولدى. شۇنى بىر ئاڭلىتىپ قوياي، بىر نەسىھەتلەپ قوياي دېگەن گەپتە دەۋېتىمىز ئۇكام ئەمدى. ئاللا رازى بولسۇن سىزدىن. كۆپ رەھمەت، كۆپ رەھمەت. قىلىشقا تېگىشلىك ئىشىمىز بىزنىڭكى. بىز ئەمدى قولىمىزدىن كېلىدىغاننى قىلىشقا تىرىشىۋاتىمىز مۇشۇ پروگراممىلار ئارقىلىق. سىزنىڭمۇ بۈگۈن پروگراممىمىزنى قوبۇل قىلىپ، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ قاتناشقىنىڭىزغا ناھايىتى خۇشال بولدۇق. كۆپ رەھمەت، ئاكادېمىيە نامىدىن رەھمەت ئېيتىمىز سىزگە. بۈگۈن ئەمدى ئەزىزانە قەشقەر ھەققىدە سۆزلەيمىز. بىزنىڭ تارىخىمىزدا قەشقەرنىڭ ناھايىتى چوڭ، مۇھىم ئورنى بار. قەشقەر مىلادىي 859-يىلىلا پايتەخت بولۇپ، قاراخانىيلار دۆلىتىنىڭكى پايتەختى بولغان بىر يەر. بىزنىڭ تارىخىمىزدىكى يېرى ناھايىتىمۇ مۇھىم. نۇرغۇن ئالىملار، شۇ چاغدىكى نۇرغۇن يېتىشكەن ئالىملار، بىزنىڭ مەسىلەن، يۈسۈپ خاس ھاجىپ دەيمىز، مەھمۇد قەشقىرى دەيمىز، مۇشۇنىڭغا ئوخشاش ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئالىملىرىمىز مۇشۇ قەشقەردە مەدرىسىلەردە يېتىشكەن. ئەمدى قەشقەرنىڭ تېگى بار بىر شەھەر. ئۇنىڭدىن بۇرۇنمۇ يىپەك يولىدا تارىخىي بىر شەھەر بولۇپ مەشھۇر بولۇپ كەتكەنكەن، داڭ چىقارغانكەن زامانىدا. ئەمدى مۇشۇ قەشقىرىمىزنىڭكى، ئەزىزانە قەشقەرنىڭكى، قەشقەردە تۇغۇلۇپ چوڭ بولدىلا سىلى. ئۇ يەردە ئۆيلۈك ئوچاقلىق بولدىلا، ئۆزلىرىنىڭكى بىر كىشىلىك ھەسسىلىرىنى قوشتىلا جەمئىيەتكە، ئۇيغۇر جەمئىيىتىگە. مانا ھەم تەقدىرنىڭ قىسمەتلىرى بىلەن تۈركىيەگە كېلىپ، مۇشۇ يەردە ياشاۋاتىدىلا. نۇرغۇن پائالىيەتلەرگە ئاكتىپلىق بىلەن قاتنىشىۋاتىدىلا. سىلىنىڭ روھىدىن ياشلارنىڭ ئۆگىنىشى كېرەك دەپ ئويلايمەن. نۇرغۇن ياخشى ئىشلارنى قىلىۋاتىدىلا، بىزگە ئۈلگە بولۇۋاتىدىلا مۇشۇ ياشتا. ئەمدى بۈگۈن سىلى بىلەن مۇشۇ قەشقەردىكى بىزنىڭكى مەدرىسىلەر ھەققىدە، ئۇنىڭدىكى ئۆزلىرىنىڭكى ھاياتى ھەققىدە سۆزلەشمەكچى. باشلايلىمۇ ئەمىسە پروگراممىنى؟ رەھمەت ئۇكام. رەھمەت. سىز دېگەندەك ئەمدى قەشقەر، ئەزىزانە قەشقەر دەيمىز. ھازىر مەرۋايىت قەشقەر دەيدىكەن. زاتەن قەشقەرگە يېقىن بىر يېزا بار، پاختەكلەر يەنە. ئەمدى پايتەختلەر كېيىن ئەسلى، پايتەختلەر يېزىسى دەيدۇ. ئۇنى 1951-يىلى سەيپىدىن ئەزىزى شۇ يەرگە يەر ئىسلاھات قىلىپ چۈشكەن. بىزنىڭ ئۆيمۇ ئەمدى شۇ يەرگە يېقىن. ئەمدى قەشقەرنىڭكى تەرىپىنى دېسەك، مەن ئاساسىي جەھەتتە ئۇكام، 1945-يىلدىن كېيىن 55-يىلغا كەلگەن ئەھۋالنى بىر سۆزلەي دېدىم. بۇ چاغدىكى ئەمدى گومىنداڭ قورچاق ھۆكۈمەتتىكىمۇ بىراز شاھىت بولدۇق. ما خىتاي كوممۇنىست ئىشغالچىلىرىنىڭ كەلگەنلىكىنىمۇ راھەت بىلىمەن ئەمدى. ئۇ چاغدىكى ۋەزىيەتنىمۇ ئوبدان بىلىمەن. خەقنىڭ تۇرمۇشى، خەلقنىڭ مەدرىسە ھاياتى، بۇنىمۇ ئوبدان بىلىمەن. ئاساسىي مەن ما ھازىرقى مۇشۇ مەدەنىيەت سەۋىيەمىز توغرۇلۇق، مەدرىسە ھاياتى، مۇشۇ ئوقۇش سىياسەت توغرۇلۇق بىراز سۆزلەي، كۆرگەنلىرىمنى. ئەمدى مەن كۆرگەنلىرىمنى سۆزلىمىسەم، ئۆزۈم پىشكىمدا كۆرگەنگە سۆزلەشكە بەك ئامراقراق، مۇنداق ھېلىقى رەيش دەپ قويىمىز. مۇنداق كۆرمىگەننى سۆزلىسەم، ئىچىم راھەت بولمايدۇ. ئەمدى قايغۇراق مۇنداق. ما گەپلىرىم بەزى كونا گەپلەر ئالمىشىپ قالدى، ئۇكام. بەزى يەر تۈزىتىش بېرەسىز. كېچەن كۈنى ما شۆھرەت ئۇچۇرغا بىر گەپنى دەپ كېلىپ، غوجا كۆردى، جىق كۆردى دېسەم، غوجا كۆردى دېگەن نېمە دېگەن گەپ بولدى دەيدۇ. ما غوجا كۆردى دېگەن گەپ كونا گەپتە، ئەمدى مانا ھېلىقى ساختىلىقنى كۆرسىتىپ نېمە قىلىدىغان غوجا كۆردى دەپ بىر گەپ بار. بۇمۇ بىر ئۆزلۈكىدىن بولغان گەپ ئەمەس. مەن ما 2017-يىلى ئەڭ ئاخىر باردىم مەملىكەتكە. 2015، 16-يىللىرى ساپ ئەمدى يېزا ئىگىلىكتە بولغاچقا، مېنىڭ ھاياتىم يېزا ئىگىلىكتە چوڭ بولدۇم، يېزا ئىگىلىكتە بۈيۈدۈم. ساپ دېھقانچىلىق ئىشلىرىنى كۆرسەم، ھېلىقىدەك ئۆرۈكنىڭ تۈۋىنى كولاپ قويۇپتۇ، بىر تاقا ئوغۇتنى قاپتا تىكلەپ قويۇپتۇ، ئۆرۈكنى كولاپ كۆممەپتۇ. بەزى بارسام، بەزى ساپ ساختا ئىشلىرىنى كۆرىمەن. بىر كۈنى بىر تاشقىرى چىقىپ كېلىۋاتسام، ئاچامنىڭ بالىسى ئۆيدىن چىقىپ، توخۇنى قولتۇققا كۆتۈرۈپ كېتىپ بارىدۇ. ۋا، نە بارسەن، غوجا كۆردى دېسەم، كۈلۈپ كەتتى ئۇمۇ. دېمەك، بالاش باركەن. بىر كۈنى قارىسام، ئۈچ تۆت قوينى يۆتكەپ يۈرىدۇ بىزنىڭ ئۆيدىكى، چوڭ ئۆيدىن، ئاچامنىڭ بالىسى ئەمدى. نەگە ئاپىرىسەن، بالاش باركەن، قوي كۆرسىتىپ دېدى. يەنە بىر كۈنى قارىسام، ئەندى كېيىن ئۇنى ھېلىقى توخۇنى قولتۇققا كۆتۈرۈپ يۈرىدۇ. نەگە ئاپىرىسەن بۇ توخۇنى؟ ئالدىڭنى خاناچاڭ ساتتىما دېسەم، بالىنىڭ ئېتىنى خاناچاڭ دەيمىز، خاناچ دەيدۇ. بۇ گەپ ياۋاش ياۋاش قېلىۋاتىدۇ. سەن مۇشۇ، غوجا كۆردى، شۇنداق غوجا كۆردى دېسەم، شۇ گەپ قۇلىقىغا يات ياڭ ئاڭلىنىپ كېتىپتىكەن، شۆھرەت ھوشۇرنىڭكى. غوجا كۆردى دېگەن گەپنى سىلىدىن ئاڭلىدىم دېدىم. مەن سىلىگە مەن دەيتتىم، مېنىڭ گەپلىرىم بىزكى، كۆرگەننى دېسەم، راھەت، رەش سۆزلەيمەن. سەل ئەمدى ئاڭلىغاننى ئۇنى سۆزلىسەم، ئىچىم راھەت بولمايدۇ، بىر قەيغۇراق. ھەر ئىشنى بىر تەجرىبە قىلىپ كۆرگەن ئادەم مەن ئەمدى. ئەمدى سىلەر، مېنىڭ سۆزلەيدىغىنىم ئۇكام ئەمدى. تىرىك تارىخ، ئەمدى كۆرگەن بىلگەنلىرى كۆپ، نۇرغۇن بۇ سىرتتىكىلەردىن كۆپ كۆرگەن بىلگەنلىرى. شۇ سىلىنىڭ كۆرگەن بىلگەنلىرى بىز ئۈچۈن بەك قىممەتلىك، بەك قىممەتلىك. مۇشۇ ئاشۇ كۆرگەن بىلگەنلىرىنى سۆزلەپ بەرگەن بولسىلا، بەك خۇشال بولاتتۇق. قېنى، مەرھەمەت. رەھمەت، زادى مەن زادى كۆرگىنىمنى، ئەمدى بولسا سوئال-جاۋاب قىلىپ سۆزلەيلى ئۇكام. پالان ۋاقىت نېمىنى كۆرگەن، پالانچىنچى يىلىسى. مەن 45-يىللىق ئىشنى راھەت خاتىرىلىمەن، ئىنشائاللا. ئېسىمگە كەلسىلا، ئەمدى كۆرگەنلىرىمنى سۆزلەيمەن ئۇكام. ماقۇل، ماقۇل. شۇ سىز ئۆزىڭىزنىڭ ھاياتىڭىزنى ئازراق باشلىسىڭىز. ھە، مېنىڭ ھاياتىم جىق قارىشىق بىر ھايات ئۇكام. سۆزلىسەم جىق بىر گەپ ئەمدى. مەن 1900، مۇشۇ نېمە، ما يىل بىر دادام ئەمدى يېزا ئىگىلىك چوڭ بولغاچقا، مەن يېزا ئىگىلىك چوڭ بولدۇم. يەنى يېزا ئىگىلىك دېگىنىم ئەمدى مۇشۇ قەشقەردىن 12 كىلومېتىر يىراقلىقتا قەشقەر كونا شەھەر ناھىيە لەڭگە، دوتەينىڭ لەڭگىلىرى دەيمىز. شۇ سۇلۇق دېگەن يېزىدا تۇغۇلدۇم، چوڭ بولدۇم. سۇلۇق ما قەشقەرلىك مەھمۇتنىڭكى تۈرك تىلى لۇغەتتىن كېچىدۇ. سۇلۇق دېگەن يايلاق دېگەن مەنادىكى، شۇنداق مول بىر يۇرتكەن بۇ ئەمدى. شۇ يەردە بۈيۈدۈم، چوڭ بولدۇم. ئىسمىم مەھمۇت توختى ئامىن. بالىلىق ئىسمىم توختاخۇن. ئانام رەھمەتلىك ئانام، مېنىڭ ئانام ھەقىقىي ئانام ئەمەس، ئانامنىڭ رەسىمىنى قالدۇرماپتىكەن، مانا ئانامنىڭ سىڭلىسىنىڭكى رەسىمى. 70 نەچچىنچى يىلى چۈشكەن. ئاپ ئوخشايدۇ ئانامغا ئەمدى. ئەمدى بىز يېزا چوڭ بولغانغا دېگەن ۋاقىت رەسىمخانا، دېگەن ۋاقىت شەھەرگە كىرەلمىگەندىكىن رەسىمنى قالدۇرالماپتىكەنمەن دادامنىڭ، ئانامنىڭ. ماۋۇ ئانامنىڭكى، ئانام ئۆلۈپ كەتكەندىكىن، 64-يىلى ئۆلۈپ كەتتى، 1964-يىلى. شۇ چاغدىكى رەسىمى. ماۋۇلار بىزنىڭ بالىنىڭ ئانىسىنىڭ رەسىمى. شۇنداق قىلىپ مېنىڭ ئىسمىم ئەمدى توختاخۇن، بالىلىق ئىسمىم. كېيىن مەن مەھمۇت توختى دەپ قويدۇق ئەمدى مەن كىملىكىم چىققاندا. ئەمدى توختاخۇن دېگىنى ئەمدى ئۇنىڭمۇ مەناسى بار. ئانام 13نى تۇغۇت قىلىپ، تۇغۇم يېپىپ، تەۋەللۇت قىلىپ. شۇنىڭدىن دە چوڭ بولاپ ئۆلۈپ كېتىپ، ئۆلۈپ كېتىپ، بىر ئاچام بىلەن مەن قاپتىكەنمەن. شۇڭا ئانام دەپ توختاپ قالسۇن، تۇرۇپ قالسۇن دېگەن مەنادا قاپتىكەن. شۇڭا ئازلىقلاق بالىسى ئىكەنمەن. مەن ئەمدى، مەن باينىڭ بالىسى ھەم بىراز بىزنىڭ تەركىبىمىزنى ھاللىق باي دېھقان، ئورتا دېھقان دەپ ئايرىپ، شۇنداق قىلغان ئەمدى. مەن ما ئۆزۈمنىڭ تارىخىغا كىرىپ قالسام، جىق گەپ ئۇكام. ماقۇل، ماقۇل. مەن ھەر ئىشنى كىچىكىمدىن تارتىپ، مۇشۇ بىر ئىشنى تەجرىبە قىلىپ، ئۆزۈمنىڭ بېشىدىن ئۆتكۈزۈپ تۇرۇپ قىلدىم. خا دېھقانچىلىق قىلاي، خا چارۋىچىلىق بىلەن مەشغۇل بولاي، خا ئېلىم-سېتىم، ھەممە ئىشتا دادامنىڭ نەسىھەتىنى جىق ئاڭلايتتىم ئەمدى. ئەمدى مەسىلەن، چارۋا باقتىم، ئاي، كۆك ئىنەكنىڭ سۈتى دارا، كۆك ئىنەكنىڭكى، كۆك ئات ناھايىتى ئۇچار بولدى دېسە، شۇنى بېقىپ باقتىم. دېھقانچىلىق قىلسام، ئاشۇنداق بىر نېمە ئاۋۋال قىلىپ بېقىپ، ئەنە ياكى كېيىن نېمە قىلىپ، مىشەگە چىقىپمۇ، مىشەگە چىقماي ئۆزۈمنىڭ بېشىدىن تۇتۇپ قىلمىغان ئىشنى كۆڭلۈم خاتىرجەم بولمىدى. مىشەدىن ئىستانبۇل زەيتىنبۇرنىدىن سافاكۆيگە نەچچە قېتىم مېڭىپ چىقتىم، قارىسىلا. مېڭىپ چىقتىم. ئۆزۈمنى نېمە قىلىمەن دەپ. 91-يىلى كەلدىم. ئاشۇ ھەجگە مېڭىپ كېتىمەن دېسەم، ئۇشا يول بولماي قالدى. ئاشۇنداق جىق ھېكايىلىرىم بار مېنىڭ، ئەمدى ھېكايىلىرىم جىق. ئۇنى سۆزلەشنى قىلساق، شۇنچە ۋاقىت كېتىدۇ، ئۇكام. مېنىڭ ئىسمىم شۇ ماھمۇت توختى ئامىن، ھازىرقى ئىسمىم. ئەمدى ئۇ يەردە بالا-چاقىلىق بولغان. دەسلەپتە مەدرىسىدە ئوقۇدۇق. شۇ مەدرىسىدە ئوقۇدىڭىز، ھە؟ سىز مەدرىسىدە ئوقۇدىڭىز. ئەمدى ئاشۇ يېزىنىڭ مەدرىسىلىرىدە، ئۇكام، يېزىنىڭ مەدرىسىلىرىدە. ما شەھەرنىڭ مەدرىسىلىرىمۇ دەپ بېرىمەن. ئېنىڭدىن كېيىن مەدرىسىنى بىر چالا پۇتقاندىن كېيىن، ما خىتايلار، ما كوممۇنىست ئىشغال خىتايلار كەلدى، 49-يىلى. ئۇلار كېلىپ، ئالدامچى گەپلىرى جىق بۇنىڭ گەپلىرى. كەلگەندىن كېيىن ئەمدى كېلىپ يېڭى مەكتەپنى قۇرىمىز دەپ، قايسى مەدرىسىلەر بارتتى شۇ؟ سىلى بىلىدىغان قايسى مەدرىسىلەر يېزىدا ھېلىقى جامى مەدرىسىدە كېرىم قارى دەپ بىر ئادەم بارتتى. شۇنىڭ ئازمەش دەيدىغان بىر مەدرىسىدە ئوقۇدۇم. ما قەشقەردىكى مەدرىسىنى دېسە، ئەمدى ئۇكام، ئەمدى مەن بۇ گەپنى باشتىن باشلىسام. شۇ چاغدا مەن 45-يىلى ئەقلىمگە كېلىپ كۆرسەم، قەشقەرنىڭ ئىسمى سانى بۇخارا ئىكەن، قارىسىلا. ھەر يەر سانى بۇخارا. ناھايىتى سانى بۇخارا دەيدىكەن، ھەر يەردە مۇشۇ 45-يىلدىن تارتىپ 55-يىلغىچە ھەممە ئادەمنىڭ ئاغزىدا ئوقۇش، ساۋات چىقىرىش، ساۋاتلىقلار مۇشۇ گەپلا باركەن. ئەمدى باشقا تۇرمۇش ھاياتىم بار. بۇ، ھە، ئەمدى سانى بۇخارا، ئىككىنچى بۇخارا دېگەن گەپ. ھە، ئىككىنچى بۇخارا دېگەن، سانى بۇخارا دېگەن، ئىككىنچى بۇخارا دېگەن. شۇنداق. ساناپ كەلسەم، مېنىڭ بىلىشىمچە، ئاشۇ قەشقەردە خانلىق مەدرىسە دەيمىز. ئۇنىمۇ راھەت بىلىمەن، بىز شۇ يەردە چوڭ بولغاندىن كېيىن بىلىمەن. ئوقۇمىغان بولساممۇ، شۇ يەردە ئوقۇغان بالىلار بىلەن، ئوقۇغان ئۇستاز بىلەن مەن ئوقۇدۇم. مەسىلەن، تېبابەتچىلىكنى شۇ يەردە ئوقۇغان ئۇستاز ئۆگەتتىم، ئۆگەندىم. ئەمدى شۇ خانلىق مەدرىسە دەيمىز، ساقى مەدرىسە دەيمىز، ساچى مەدرىسە دەيمىز، توقان مەدرىسە دەيمىز، بار، ساناپ كەلسەم جىق، مانا قايسى ساناپ دېسەڭ، بىز باشتا سانايمىز زادى. ھازىر بىر ئۇكام، ئاشۇ ئۆتەك بازىرى دېگەندە ساچىيە مەدرىسە بار، ساقلىغانلىق تۇرۇپتۇ. ھۆكۈمەتمۇ ئاسارى ئەتىق ھېسابىدا. مۇنداق بىر يولنىڭ بويىدا ئۆتەك بازىرى دەيمىز، شۇ يەردە بار. ما خانلىق مەدرىسە بەك پۇختا سېلىنغان مەدرىسە ئىكەن. بۇ شۇ 2015-يىللىرى ئەتراپىدا مۇشۇ شەھەرنى، قەشقەر شەھىرى رەتلەيمىز دېگەندە چېقىۋەتتى. ئاندا ئەدەمنىڭ مۇشۇ ئەركىن ئازاد ئىستانسىسىمۇ كۆرۈشۈپ تۇردى شۇ چاققان ۋاقتىدا. سىز چاققان. تاملىرى 2 مېتىر، شۇنداق 2 مېتىر قېلىنلىقتا ئىكەن قايسى. شۇنداق ۋاسىتىلىرى خىل، ياغاچ تاشلىرى خىل. شۇنداق مۇستەھكەم سالغاندىكىن ھەم زادى بىز كۆرەي شۇ ۋاقىتتا. ئۇنى دەسلەپتە شۇ ھېلىقى ۋىلايەتلىك سىياسىي كېڭەش قىلدى. ئېنىڭدىن كېيىن مەكتەپكە قېتىۋالدى پىشكە يەرنى. پىشكە يەرنى گەللىچۇ ھېلىقى كومىتېت قىلىۋالدى. ئاشۇنداق قىلىپ تامامەن تۈگەتتى. ئۇ ناھايىتى پۇختا سېلىنغان خانلىق مەدرىسە. مېنىڭ بىلىشىمچە، خەقنىڭ دېيىشىچە سېلىنغان مەدرىسە ئۇ. ھۆكۈمدار تەرىپىدىن، پادىشاھ تەرىپىدىن سېلىنغان. ھە. ئاشۇ، ئۇ مەدرىسە ئۇكام، دەپ قالدىڭىز. ئاي، مېنىڭ بىلىشىمچە، ئاشۇ مۇنداق تۈركلەردە خېتى باركەن، مۇنداق، خوتۇنى مەن ئوقۇيالايتتىم ئەمدى، مەن ئەسكى چاغان توقاي، ئەسكى كونا قېزىق ئوقۇغان. ئاشۇ خەقنىڭ رىۋايەت قىلىشىچە، بۇ خانلىق مەدرىسە بىھېسابتا ئاشۇ قاراخاننىڭ ۋاقتىدىن تارتىپ بارلىقىنىمۇ دەيدۇ. ئەندىكى مۇشۇ سەيدى خانلىرىنىڭ ۋاقتىدا، ما ئابدۇرېشىت سۇلتان، ما يەكەن سۇلتانلىق ۋاقتىدا ناھايىتى تەرەققىي قىلغان، كېڭەيتىپتىكەن. يا يوغانتى، بىز بىلىمىز ئۇنى. ئىچلىرى نەچچە مەدرىسە، مەكتەپ، ھويلىلىرى بار شۇنداقتى. يوغان يەردى ئۇ زادى. يا زادى ئۇ ئەمەس، ھەر قانداق مەدرىسە قەشقەر دېدىمغۇ، سانى بۇخارا دېگۈچىلىك يېرى بار. ھېيتگاھتىن تېخى يېقىنغىچە مۇشۇ ئىككى تەرەپتىكى 15تىن 30دەك ھۇجرا ئۆيلىرى باردا. بۇ 1980-يىللىرىدىن تارتىپ ھېلىقى پىشكە نەپەس ئالدى ئەمەسمۇ، ئوقۇش پىشكە سەربەست بولدى. قايسى ئوقۇشتا بولسا. شۇ يېتىپ كەتكەن بالىلار، ئوقۇغان بالىلار. زادى ما ئەنجان راست دەيمىز، بەدىمۇ شۇ سەلەي داموللاجىم ئاشۇنداق دەرس ئۆتۈپتۇ، مەنتىق تەلقىش، شەرئىي تەلقىش دەپ كىتاب. شۇ يەرلىكى بارلىق ئەمدى بىزنىڭ سەۋىيەمىز قۇرئان ساۋاتى بولغاچقا، ئۇ دەرسلەر، بۈيۈك دەرسلەر ئەمدى تىشاردىن ئاڭلىدۇق. ئەمدى ئۇ يەردە ئوقۇغان ئادەمنى دېسەك، ئاشۇ نېمىشيىتمۇ قايسىلا؟ ئەشۇ يەردە ئوقۇپتىكەن. ئاشۇ ئوقۇپتىكەن، بىزنىڭ يېزىغا ھېلىقى چالا ئوقۇپ كەتكەن چاغدا دىماغىنى چىقىپ، بىزنىڭ مانا سۇلۇق يېزىسىنىڭكى لەڭگەر يېزا دەيمىز. مۇش دەپ بىر يېزا بار، شۇ يەرگە دىماغىنى چىقىپتىكەن. ئاي، گۈلىستان دەپ بىر كىتاب بار، شۇ كىتابنى يازغۇچىنى قەشقەردە ئوقۇغان گەپ. شۇ مەدرىسىنى ساناپ كەلسەم، سان دېسە، بىز باشتا ساناي زادى. ئەمدى ھازىر ئەمدى شۇ مەشھۇرلىرىدىن ئەمدى ھازىر بار ۋاقىتتا ھازىر ساچىيە مەدرىسە ھازىر بار ئەمدى ئورنى ما، ئىمارەتلىرىمۇ تۇرىدۇ. ما توقام مەدرىسە دېگەن ما ھېلىقى دېگەننىڭ ئورنىغا ھېلىقى ئابلىمىت داموللام پولىتېخنىكا مەكتىپىنى سالغان، ئۇمۇ بار ھازىر. ئەمما خانلىق مەدرىسىنىڭ ئورنىنى باشلانغۇچ مەكتەپ قىلىۋەتتى. ھازىر شۇ يەنى مەكتەپ، يەنى مەكتەپ، يو كومىتېت، يو بىر بار شۇ يەردە. ئەمما دۆڭ مەشىت دەيمىز، لاپاشتاق مەشىت دەيمىز، ئۇ يەردىمۇ بار، ئەنجەيرەن سىتىمۇ بار، شۇ مەشىتنىڭ ئورۇنلىرى، ھۇجرىلىرى بار، جىق. ئۇ يەردە ئوقۇغان بالىلار، ئەمدى ئۇنى ئوقۇغان دېسىلە، ئەمدى ئوقۇغان جەنۇبىي شىنجاڭدىن، ئۆزبېكىستاندىن، پاكىستاندىن، ئافغانىستاندىن، ئەمدى مەن بىلە ھەم ساۋاقداش بولمىغان بولساممۇ، كېلىپ كەتكەنلىرىنى بىلىمەن مەن ئەمدى ئەشەدە. شۇنچە 1945-يىللىرى يەنە مۇشۇ پاكىستاندىن، غەربىي تۈركىستاندىن، باشقا مۇسۇلمان دۆلەتلىرىدىن ئوقۇغۇچىلار كېلەتتىمۇ؟ تالىپلار كېلەتتىمۇ؟ يا، كېلەتتى، كېلەتتى. قارىسا، مەن ئەمدى مۇشۇ نېمىدە، مۇشۇ ئافغانىستاندىن بىر ئادەم تا 60-يىلغىچە بارتى. مۇشۇ قەشقەرنىڭ قۇم دەرۋازىسى دەيمىز. قۇم دەرۋازىنىڭ قېشىدا بىر مەشىت بار، شۇ يەردە بىر دۇكىنى بارتى. شۇ ئادەم شۇ ئوقۇغىلى كېلىپ، تىجارەت قىلىپ قاپ قاپتىكەن. خەي، كەتمىدى ئۇ ئادەم، كەتمەي شۇ 60-يىللىرىغىچە بارتى. ناھايىتى ئۆزى قىپقىزىل ئادەم، ئاشۇ داۋاملىق ھېلىقى تەرەت چامنىسى ياسايتتى، تەۋە بۇ ئادەمنى دەيتتىم. ئانا تەرەت چامنىسى ياساپ، شۇ بىر ئۇرۇقنى كۆتۈرۈپ، ئۆستەڭ بار ئۇ يەردە. ئۆستەڭ ئۆي دېگەن بىر ئۆستەڭ بار ئىكەن شۇ. ئۆستەڭ تەرەت چېلىپ، ئاشۇنداق قىلىپتى. بىر گەپ چۈشۈرۈۋالدىمۇ؟ نېمە، ئەندىكىن ماۋۇ ئۆزبېكىستان تەرەپتىن كەلگەنلەر، مىسال، ئەنجانلىق، ئەنجان رەستە دەيمىز، ئەنجان مەھەللىسى دەيمىز، ئۇ يەردە بىر ئوقۇپ كەتكەنلەر، ھەم ئۇ تەرەپتىن قارى قۇرغان، بىز پەتىللا قارى دەپ بىر ئادەم بارتىمۇ شۇ جاڭقورغان تەرەپتە. ئۇ ئادەملەر بىلەن بىز نەچچە قېتىم كۆرۈشكەن. مۇشۇ سەلەي داموللا ھاجىم دەيمىز، ئەمدى مۇشۇ ھازىرقى، مۇشۇ خوتەندە مەشھۇر مەتقۇن ھاجىم داموللام دەيدىكەن، شۇمۇ خانلىق مەدرىسە ئوقۇغان ئادەملەر. شۇ ئادەم بىلەن ھەمسەپەر بولدۇق. سادىق قارى ھاجىم دەيمىز، سۇلايمان داموللا ھاجىم دەيمىز. شۇلار ھەممىسى ئاشۇ خوتەندە ئوقۇپ، مۇشۇ قەشقەردە مۇدەررىسلىك قىلغان ئالىملار. ئەمدى بۇنى چوڭ كىچىكلىرى بار ئەمدى. ما مەشھۇرلىرىدىن ھەم ئابدۇقادىر داموللا ھاجىممۇ شۇ نېمە ئوقۇپ، شۇ يەردە ھېلىقى داموللا قازى، ھېلىقى مۇتەۋەللى قازى، ھېلىقى نېمە، چوڭ قازى بولغان، شەيخ قازى دەيمىز، ئەمدى ئۇنىڭ ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. ئاشۇنداق بولغان ئادەملەر جىق، سابىت داموللامدا مەيلى ئوقۇغان يەر. ئەمدى دېمەكچى بولغىنىم، شۇ چاغدا مۇشۇ 45-يىلدىن تارتىپ بۇ 55-يىلغىچە ھەممىنىڭ ئادەمنىڭ ئاغزىدا شۇنداق بىر، ئەمدى بىر باردىم كەلدىم، شۇ ھەممىسى شۇ ئوقۇشنىڭ گېپى. بالاڭنى ئوقۇشقا بەردىڭمۇ دەۋاتقان خەقنىڭ ئاغزىدا ئاڭلايمەن. مەن بار شۇ، مەن سۇلۇق يېزىدىن قەشقەردىن 12 كىلومېتىر يىراقلىقتا. شۇ دادام يېزىنىڭكى مەدرىسىگە ئازماش دەيمىز. كېرىم قارى دەپ ئادەمگە ئېچىپ بەردى. ئەمدى يېزا ئىگىلىك بولغاچقا، بەزى دېھقانچىلىققا قاتنىشىپ، بەزى نېمە قىلىپ چىقىپ، 5-6 ياش ۋاقىتلىرىمىز شۇ. 6 ياشلىقتا ئېچىپ بەرگەن. ئۆيدىن تەلىم-تەربىيە بېرىتتى. شۇنداق بولسىمۇ، باشقا ئادەمدىكى بېسىم بار، باشقا ئادەم ئوقۇمىسا بولمايدۇ دەپ. ئەمما بىزنىڭ مەھەللىدىن شۇ شەھەرگە كىرىپ ئوقۇغانلار بارتى، مەمەت قارى دەيمىز، ھاشىم قارى دەيمىز. شۇلار كىرىپ ھەۋەس قىلتىم مەن. شۇلار بىزدىن چوڭ ئەمدى، 12، 13 ياش ۋاقىتلىرىدا شەھەرگە كىرىپ بەرگەن. شۇنداق ھەپتىدە بىر يەر، 15 كۈندە بىر چىقسام، يۈزلىرى قىپقىزىل. شۇنداق ئەمدى ھېلىقى تالىپ بولغاندىكىن ئۇلار تەرەتنى ۋاقتىدا ئېلىپ، نامىزنى ۋاقتىدا ئوقۇغاندىكىن پاكىز بولىدىكەن قايسىلار. يۈزلىرى يالدىراپ تۇرىدۇ. بىز ئەمدى يېزىدا چوڭ بولغاندىكىن ھېلىقى توپا تەرەت ئويناپ، بىردەم ئېشەك بېقىپ، بىردەم قوي بېقىپ، بىردەم ئۇلاغ يىغىشتۇرۇپ قىلغاندىكىن، بىراز ئەمدى چاپانلىرىمىز توپا تەرەت بولغاندىكىن ھەۋىسىم كەلدى. ئەجەب پاكىز بالىلىكىن يا دەيتتىم. ئاشۇنداق ئوقۇغانلىقلىرىنى كۆرگەن ئەمدى. ئاشۇنداق 50-يىلغا كەلگۈچە. مۇشۇنداق داۋام قىلىپ قىلدى. 55-يىلغا كەلگەندە، 55-يىلغا كەلگەندە داۋام قىلدى. 58-يىلى تامامەن قاپاتتى بۇ خىتايلار. كوممۇنىست ھۆكۈمىتى ئاشۇ مەدرىسىنى، ھېلىقى سۇلايمان داموللا ھاجىم، سەلەي داموللا ھاجىم، تۈرمىگە ئالىدىغانلارنى ئەمگەكلەر ئۆزگەرتىش دەپ جۈملە پەيدا قىلىپ، ئۇ تۈرمىگە ئەكەتتى. شۇنىڭ بىلەن قالغان تالىپ بالىلار بىر نەرسە سوراي، ئۇندا مەن ئۆتۈشتىن بۇرۇن، 58-يىلى كېلىشتىن بۇرۇن بىر نېمە سوراي دەيمەن. بۇ مەدرىسىلەردە دەرس بەرگەن ئوقۇتقۇچىلار، مۇدەررىسلەر دەيمىزغۇ، مەدرىسىدىكى ئوقۇتقۇچىلارنى، خوجىلارنى ئەمدى. بۇلار مۇشۇ مەكتەپتە يېتىشىپ چىققانلارمۇ؟ مۇشۇ مەكتەپتە ھە، شۇ مەسىلەن، مەن مەنەدە بۇخاراغا بېرىپ، سەمەرقەنتقە بېرىپ، ئەشەلەردىن يېتىشىپ كەلگەن خوجىلار بارمىتى؟ موللىلار بارمىتى؟ ياق، يېتىشىپ كەلگەنلەر يوق. قەشقەردىن يېتىشىپ كەلگەنلەر، قەشقەردىن يېتىشىپ چىقىپ باشقا يەرگە كەلگەننى كۆرگەنمەن. مەن ئۇ يەردە يېتىشىپ كەلگەنلىكىنى كۆرمىدىم، ئەمما شۇ مەسىلەن، خوتەندىن ئەمەتخان ھاجىم دەيمىز، ئۇ ئاقسۇدا بار، غۇلجا تەرەپتىن بار، ئوقۇپ كەلگەنلەر ھەممىسى قەشقەردە يېتىشىپ، ئەشە كەتكەنلىكىنى بىلىمەن. مەسىلەن، ئىمىن مەۋلى داموللا ھاجىم دېگەن، ئىمىن مەۋلى داموللا ھاجىم ئۇ تاشلىمىلىقكەن قەشقەر كونىشەھەر ناھىيەسىنىڭ. ئۇ كونىشەھەر دېگەن گەپمۇ تېخى شۇ 54-يىلى ناھىيە بولاپ شەكىللەندى. ئېنىڭ ئالدى قەشقەر شەھىرىنىڭ ئىچىدە ئىدى. توققۇزاق دېگەن گەپ ناھىيە بولاپ شەكىللەنگىنى تېخى 54-يىلى، 55-يىلى ناھىيە. ھازىر كونىشەھەر ناھىيەسى، توققۇزاق ناھىيەسى دەپمۇ قويدى خەلقنىڭ ئاغزىدا. ئېنىڭ ئالدى قەشقەر شەھىرىنىڭ ئىچىدە ئىدى. شۇ چاغدا مۇشۇ قاسىم قارا ھاجىم مەۋلى دېگەنلەر مۇشۇ نېمىدە، مەلەدە ئوقۇشنى ئوقۇپ، مۇشۇ قەشقەر خانلىق مەدرىسە. ئەندىن كېيىن چوڭ بىلىم ئاشۇرۇش ئۈچۈن ھىندىستاننىڭ دېھلىگە كەتكەن گەپ. دېھلىدە ئوقۇپتۇ قاسىم قارا ھاجىم مەۋلى داموللا ھاجىم دەپ بىز كۆرگەن ئادەمنى. 80 نەچچىنچى يىلقى بار. ئىمىرسەن قارىزىنى بىلىمەن مەن، ئىمىرسەن، قۇتلۇق مەۋلى دېگەننى، ئىمىرسەن قارىزى دېگەن ئەمدى شۇ نېمىنىڭ ئوغلى، ئەمدى قۇتلۇق شەۋقىنىڭ ئوغلى، گېزىت چىقارغان. ئۇنىڭ ئۆيىمۇ ئەيتكەن بېقىندا بىزنىڭ يۇرتقا قازى بولاپتىكەن. ئۇ ئادەمنى راھەت بىلىمەن، مۇشۇ 85-يىلدىن 95-يىلى ئۆلۈپ كەتتىمكىن، شۇنچىلىك. ئۇ ئادەمنى راھەت ئۆلىمانىڭ زادى جىقىنى بىلىمەن، سالام سائەت قىلغان، بىر ھېلىقى ئاپئاق شاپاق بولاپ بىر دوستخانا ئولتۇرالمىغان بولساقمۇ، ئۇزاقتىن كۆرۈپ سالاملىشىپ، يو، بىر قولىنى سىقىپ، يو، بىر سالام قىلىپ ئۆتكەن تەرەپلىرىمىز بار. ئەمدى ئۇنىڭ ئوقۇغان شاگىرتلىرىدا بىز بىر ھەمسۆھبەت بولاپ، ئوقۇغان تەرەپلىرىمىز مانا 1980-يىلدىن كېيىن بار. ئېنىڭ ئالدىدا شۇ يېزا ئىگىلىكتە مەدرىسىدە ئوقۇپ، ئۇ مەكتەپنىڭ ھاياتىنى دېسىلە، ئەمدى ئۇ مەدرىسە، مەكتەپ ناھايىتى ھېلىقى ئەدەپلىك، ئەخلاقلىق، مۇشۇنداق ئوقۇغان قايسىلار. ئۇنى مەسىلەن دەپ كەلسەم، بىز مەكتەپكە چىقتۇق، مەكتەپ چىقساق، ئاشتا ئەدەپ-ئەخلاق دەرسىنى ئۆگىتىپتۇ. ئاناڭنىڭ توغرىسىدا نېمە دەيسىلەر دېسە، لەلەي دەيمىز. داداڭنىڭ توغرىسىدا خوش دەيمىز. يولدا چوڭ ئادەملەر كىچىكلەر ئۇچراپ قالسا قانداق قىلىسىلەر؟ سالام بېرىمىز. بىر قېرى خوتۇنلار ياكى بىر ئىشىك يىقىلىپ چۈشتى، يا بىرسىنىڭ بىر سۇ ئىچۈرۈۋاتىدۇ، شۇنداق قىلسا قانداق قىلىسىلەر؟ ۋاي، ياردەم بېرىمىز دەپ ياردەم شۇنى ئۆگىتىشتى. ئاشۇنداق. ئەندىكىن ئۇ ھېلىقى ئېلىپ بە تە سەنى، ئۇنداق قەغەز كەم، ئاغزىمىچە يادلايتتۇق. يادلايدىغان گەپ. ئېلىپ قانداق بولسا تاياقتەك بولىدۇ. تۆپىسى نېمە بار دېسە، تۆپىسى زىۋىر بار. ئاياق تۈسى نېمە بولىدۇ؟ زىر دەيمىز. تۆپىسى ئىككىسى بولسا دوزىر دەيمىز. ئەمدى ئۆگىتىدۇ ئەمدى. ئەندىكى ئۇ چاغدا ھېلىقى نېمىمىز بار. ھېرىسمەن، ئوقۇشقا ھېرىسمەن بالا ۋاقىتلىرىمىز، ھېلىقى بىر 50 سانتىملىق تاختىنى، قازاننىڭ قارىسىنى سىرلاپ بېرىپتۇ. ئەنە، ئۇنىڭغا گەجدە، ئەمدى گەجدە دەيمىز، بور. شۇنىڭدا خەت يېزىپ ئۆگەنگەن. ئاشۇنداق ئۆگەتتى. ئەنە، 50-يىللار، 51-يىللار، ما ھۆكۈمەت، ما خىتاي ھۆكۈمىتى ئەمدى ھېلىقىدەك كەچ كۇرس قىلىپ، ساۋاتسىزنى جويىمىز دەپ، بۇنى باشلاپ بەردى. مەكتىپىمىز 55-يىلى يېزىلدا، 55قىچە داۋام قىلدى. شەھەردە 58-يىلغا داۋام قىلدى. ئەمما ئاۋۇ ھېلىقى شەھەردە ھېلىقى باشلانغۇچ مەكتەپ بولاپ كەتتى. ما پەننىي مەكتەپ. ئۇ پەننىي مەكتەپتىمۇ يەنە شۇ ھېلىقى دىن دەرسى بار قايسى شۇ ۋاقىتتا، دەسلەپ باشلانغان ۋاقىتتا. دىن دەرسى، ئىنشائات دەرسى ئوقۇش، تەبىئەت، ماندا ئارىفمېتىكا ھېساب دەيتتۇق. مۇشۇ بەش تۆت خىل دەرس جەبىر بولىدىغان دەرسلىرى، ھە. ھە. ئەمما دەسلەپتىلا بۇ خىتايمۇ ئالدام سىياسەت بىلەن كەلگەچكە، دەرھال خەقنىڭكى رەيىگە بېرىپ، خەلقچىلىق، خەلقچىلىق دېگەن گەپنى، دېموكراتىيە دېگەننى خەلقچىلىق دەيدىكەن. مۇشۇنداق ئالدام گېپىگە بىزنى ئىشىنىپ خەق، مەسىلەن، ۋاي، ئۇنىڭ گېپىنى دېسەم جىق گەپ ئۇكام ئەمدى. دەسلەپ كېلىپلا بۇلار ھېلىقىدەك تېزەك تېگىپ، يو، دولىسى، ھېلىقى ئەپكەش، قولدا سۈۋەك، سۈپۈرگە، بىر نېمىنى ئېلىپ، قەشقەر شەھىرىنىڭ سورۇنىنى سۈپۈرۈپ، يو، تېزەك تېگىپ، يو، خەقنىڭكى ئىشىك ئالدىلىرىنى سۈپۈرۈپ، يو، مۇشۇنداق قىلدى. ئۇنداق قىلىپ ئالدىدى، ئالدىدى. ھېچ ۋاقىت ئۇنداق نېمە قىلىپ كەتمىدى. ئەمدىكى يەر ئىسلاھات دېدى، ئىجارە كېمەيتىش دېدى، چاۋشيەن ياردەم بېرىش، قاتار دېسەم، سۆزلىسەم جىق گەپ. مەن ما ھېلىقى مائارىپ توغرىسىدىكىنى سورىسام، مەن شۇنى دەپ بېرەي. شۇ مەدرىسە ھاياتى قانداق بولىدۇ، ئوقۇش قانداق بولىدۇ، شۇنى توغرا، شۇ توغرا سۆزلىسەم، سۆزلەي ئۇكام ئەمدى. ئەمدى مۇشۇ مەكتەپتىن ئوقۇپ چىققانلار، ئەمدى سىلىنىڭ ئاشۇ 45-يىلى، 58-يىل كېيىن تاقىلىپ كەتتى دېدىلەر. مۇشۇ 55-يىللارغىچە مۇشۇ مەكتەپتە ئوقۇپ چىققانلار مۇشۇ خىزمەتكە ئورۇنلىشىپ، ئاشۇ مەكتەپنىڭكى نېمىسى بىلەن خەلققە خىزمەت قىلالاتتىمۇ؟ مەسىلەن، مەكتەپلەردە يەنە بۇ مەدرىسىلەرنىڭ سىرتىدا باشقا مەكتەپ يوققۇ، پۈتۈنلەي ھېلىقى بالىلارنى كىچىك ۋاقتىدا شۇ مەكتەپلەرگە بېرىدۇ. مەسىلەن، بۇ مەكتەپنى تۈگىتىپ چىققانلار جەمئىيەتنىڭ قايسى ئورۇنلىرىدا، قەيەرلەردە خىزمەت قىلاتتى؟ ما يېزىدا بىزدەك ئوقۇغانلار شۇ تېخى ئەمدى ھەدىيەكنى تۈگىتىپ، تاختىغا چىقتۇق، قۇرئان ساۋات چىققۇچە ئارىلىقتىلا خىتاي كەلدى ئەمدى. 45-، بىز ئەمدى ئۇ يېزا دېگەندە، ئەمما شەھەردە ئوقۇغانلار ھەممىسى ئوقۇپ، ھەر قايسى، مەسىلەن، خوتەن كەتكەنلەر بار، ئاقسۇ كەتكەنلەر بار، جەنۇبىي شىنجاڭ ھەر تەرەپلىرى كەتكەنلىرى بار. ئۇلار ئەمدى شۇ چاغدا شۇ يەردە پۈتكەچسە ئەمدى، يەنە خەلق ئۈچۈن خىزمەت قىلىدۇ. خەلقنىڭ بالىلىرىنى ئوقۇتىدۇ، يا قازى بولىدۇ، ياكى مۇپتى بولىدۇ، ياكى مۇدەررىس بولىدۇ. مەسىلەن، مەتقۇن ھاجىم داموللام دېگەن ئادەم مۇشۇ قەشقەر خانلىق مەدرىسىدە ئىمىن مەۋلى دېگەن داموللانىڭ قولىدا ئوقۇپتىكەن. مەنمۇ كۆردۈم نەچچە قېتىم، 94-يىلى، 90دا ھەجگە كەپتىكەن. ۋەدىم كۆرۈشتۇق، نېمىگە بارغان چاغدىمۇ كۆرۈشتۇق، ئۇ ھېلىقى خوتەنگە بارغان ۋاقتىدىمۇ. ئەمدى بۇ ئادەم قۇرئاننى ئاغزاكى تەرجىمە قىپتىكەن. قۇرئاننى ئاغزاكى. مەن ئوقۇپ بەرگەن زەيتۇنبۇرۇندىن بىر شۇ كەلگەن مەسىت ھاجىم دېگەن خوتەنلىك. شۇ ئادەم ئاغزاكى ئوقۇپ، بۇ ئادەم تەرجىمە قىلىپ قىپتىكەن. شۇ خەق تەرەپ-تەرەپتىن كېلىپ، ما 80-يىلدىن كېيىن، ما ئۇ ئادەمنى تۈرمىگە چۈشۈپ كەتكەن گەپ. بۇ 58-يىلى بۇ خىزمەتكە ئورۇنلىشىپ، بىر مۇپتى بولۇپ، خېلى ئارىلىقتىلا، ما خىتاي كەلدى ئەمەسما؟ خىتاي كېلىپ، بۇنى ھېلىقى، ئەمدى بۇنى دەپ كەلسەك جىق گەپ ئۇكام. ئەمدى بۇ زىيالىيلار بىر ئىشنى بىلىدۇ، بۇ ئوقۇغان ئادەملەر. جەمئىيەتنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلىدۇ. ئەمدى ما بىزمۇ دېسە، بىزنىڭ ما ھازىر ياش بالىلار ھېلىقى گومىنداڭ دەۋرى ئىكەن، گوڭسەنداڭ دەۋرى ئۇنداق ئەمەس. بىزنىڭ ئۆزىمىزنىڭ دەۋرى ئۇ چاغدا. ئۇ زامان دېگەن پالانچىنىڭ پۇلانچى دەۋرى بولمايدۇ. ئۇ بىزنىڭ ئۆزىمىز ئۇ چاغدىكى شەكىلگە قوچاق ھۆكۈمەتمۇ؟ گومىنداڭ دەۋرىنى ئۇدان بىلىمەن، گومىنداڭ قوچاق ھۆكۈمەت بولغانلىقىنى بىلىمەن. قانداق بازار باشقۇرغانلىقىنى، قانداق قىلغانلىقىنى. ئۇنى ئۇنداق بىلەن ئۇنى سۆزلىسەك، جىق قاينام كۆتۈرۈپ كېتىمىز ئەمدى. ئۇلار شۇ مەكتەپ پۈتتۈرگەندىن كېيىن بەزى مەسىلەن نېمىشىت يازغۇچى بولدى. يەنى تا 50 نەچچە يىل كەلگۈچە ھۆكۈمەت مۇشۇ ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشتىن بۇ يەر ئىشلىدى. ھېلىقى يەنە ھېلىقى زېرىپ قاراجىم دېگەنمۇ ئاشۇ ئۆزبېكىستانغا كېلىپ شۇ ئوقۇپ، ئۇ ئۈچ ۋىلايەتنىڭ قىلغانلىقى ئەدلىيە مىنىستىرى بولۇپ، غۇلجىدا تۇرۇپ، ئۇ ئادەممۇ ئاشۇ كىتاب تەرجىمە، نېمە، قۇرئان تەرجىمە قىلغانكىن، ھېلىقى زېرىپ قاراجىمنىڭكى قۇرئان بار. ئېنىڭدىن باشقا ئۇ مەتقۇن ھاجىم داموللام دېدىم باياتىن، تا 90-يىلغا دەرس بېرىپ، شۇ خەلقنىڭ رايى بويىچە، ما، 80-يىلدىن كېيىن. 58-، 59-يىلدىن تارتىپ، 79-، 80-يىلغا كەلگۈچە زاتەن ھېچقانداق بىر كۈچ بىلەن ئىشنى نېمە قىلىپ، بۇ سىياسەت جىق ئۆزگىرىپ كەتتى. مەدەنىيەت ئىنقىلابى، كاپراسىيە، دايوجىڭ، ھېلىقى تۆمۈر پولات ئېرىتىش، چوڭ سەكلەر قۇرۇش، بۇ قالايمىقان ئىشلىق ناھايىتى گەپ بولۇپ كەتتى. ھەر قايسىنى بىزنى ئايرىم سۆزلىسەك، بىرەر سائەت بىر كۈندە سۆزلەيمىز ئەمدى. سىز مانا مائارىپ توغرىسىدا سۆزلىگەندىكىنىز، مائارىپنىڭ مەسىلىسىدە ئۇ يەردە پۈتتۈرۈپ چىققانلار ھەم يوغان ئىلمىي ئەھلى بولىدۇ. ئۇ خېلى چوڭ مەكتەپ، داشۈي ئۇنىۋېرسىتېتلىك مەكتەپلەر ئەمەسمۇ؟ ئۇ خانلىق مەدرىس، ساقى مەدرىس دېگەنلەر خېلى دۇنيادا داڭقى بار. ئۇ ئابدۇقادىر داموللامنىڭ شۇ يەردە ئوقۇپ چىققان ئادەملەر ئەرەبىستاندا، ھە، ئەرەبىستاندا، ھىندىستاندا ئۇ، يا ئاللا، مۇشۇنداق ئادەم چىقىدىكەن دەپ، ھېلىقى تارىخنى ئەبجەد ھېسابى بويىچە. ئەبجەد ھېسابى دەپ بىر نېمە بار، ئەمدى ھېلىقى ما كونا، ما ھەرپلەرنى سانغا ئايلاندۇرىدىغان. مەسىلەن، ھە، مەسىلەن، بىسمىللاھىررەھمانىررەھىم 784 بىلەن يېزىلىدۇ. 784 يېزىلسا، شۇ بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ بىلىمىز. مېنىڭ ئىسمىممۇ 1410. 1400 رەقەم چىقسا، ھە، توختى ئاخۇن دېگەن ئىسىمكەن دەپ بىلىمەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق زىللىقلار ئوقۇغان ئادەملەر بار ئۇ يەردە. ئەبجەد ھېسابى بويىچە. ئىلمىي نۇجۇم دەيمىز، ئاسترونوم دەيمىز. مەنتىق تەلقىس بار، بۇ كىتابلار جىق گەپ بۇ. ۋە ئوقۇغان ئادەم راۋۇرۇس، ئۇ مۇدەررىس، ئۇ بۇ يەر قازى، ئاشۇ ئىمىرجان قازى دېگەن بىزنىڭ يۇرتنىڭ ئاشۇ قازى بولغان، مەن بىلىمەن شۇنى ئازراق چۈشۈمدىكىدەك. شۇ 47، 48-يىللىرى شۇ يېنىپ كەلگەن ئەمدى. ئىمىرجان قازى. بۇ ئىمىرجان قازى مەھمۇد قەشقىرى، مەھمۇد قەشقىرىنىڭكى، مەھمۇد قەشقىرى بوۋىمىزنىڭ قەبرىسىنىڭ تېپىلىشىدىمۇ ناھايىتى كۈچ چىقارغان دەپ مەيدە پىكىر يازغانلار بولدى. ھە، توغرا، توغرا. شۇ. بۇلار بىر كىتابنىڭ ئارىسىدا 85-يىلىمىكەن، ئىمىرجان قازى ئۆزىمۇ زەنتۇشت ئادەمكەن، بىز بىلىمىز ئەمدى ھېلىقى. مەن كىچىك، بىزنىڭ مەھەللىگىمۇ شۇ ھېلىقى شەرىئەتنىڭ ھۆكمىنى ئاڭلاتقىنى چۈشۈپتىكەن. بىزنىڭ مەھەللىدە بىر يەردە مەش پەيەنكەم دەپ ئادەم بار، مەشرەپ پەيەنكەم دەپ. ناماز چىقمىدى، قالسىڭ ناماز چىقمىسا، ئوچا دۈمبىسىنى دەپ، دۈمبىسىگە بىر پالاق چىقىپ، ھېلىقى قامچىسى بىلەن ھېلىقى پالاق دەيمىز، پالاق ھېلىقى. سۈگەتنىڭ بىر ئۇيغۇرنى بىلىمەن دەپ. شەرىئەتنى چىڭ تۇتىدىغان ئادەملەر ئەمدى. ئىلمىي ئاساس، ئىلمىي ئاساستا. قالسا، ھېلىقىدەك يەر تالاشقان بولسا، ئۇ قازى بىر تەرەپ قىلىدۇ. مەسىلەن، بىزچە بىر ئاكا-ئۇكا يەر تالىشىپ، ھېلىقى، مەن مۇشۇ يەرگە ئۆي سالىدىغان بولسام، مەن شۇ يەردە ئۆلۈپ كېتىمەن دەپتىكەن. ئارىغىنى بولدى، لېكىن دەپ ئۇ ئادەم كېلىپلا ئىمىرجان قازى. بىز زەمبىل ئەكېلىڭ دەپ، زەمبىلنى ئەكېلىپ، بىر توپىسىنى ئېلىۋېتىپلا. مانا بۇنى ئاپىرىپ، نەچچە كۆتۈرۈڭ. ئەمدى ئۆي سالساڭ بولدى بۇ يەرگە دەپ، مانداق پەتىۋا بەرگەن ئادەملەر. ھېلىقى دېمەكچى، مەن مۇشۇ يەردە ئۆي سالىدىغان بولسام، ئۆي سالمايدىغان بولسام، مۇشۇ يەردە ئۆلىمەن دېگەن گەپ، دېگەن گەپكەن. قەسەم ئىچىپتىكەن. ئۇ قەسەمنى توپىدىن بىر زەمبىل بىر تاغا ئېلىۋېتىپلا بولارمىدى؟ ئۇنداق قىلايمىغان گەپ قەسەم ئىچسەڭ بولمايدۇ دەپ، مۇنداق ھېلىقى دېگەنلىكلىرىنى بىلىمەن مەن ئىمىرجان قازىنى. ھازىرمۇ شەيتاننىڭ قوڭىدا ئۆيى بارتى، بالىلىرى، نەۋرىلىرى بارتى. مانا 2015، 16-يىللىرى بولغان چاغدا مۇنداق سالاملاشتۇق، لېكىن بىز بىلەن جىق يېقىنلاشمىدى. مەن چەتتىن كەلگەن ئادەم ئەمەس، بۇلار ئۆزىگە بىر گەپ دەپ قالمايمۇ دېدىمۇ. مەن ئۇزاق تۇردۇم، مەن ناراق تۇردۇق. ھەم ئۇشۇنداق ئۇ ۋە چىققان ئۆلىمالار ئۇكام، ئوقۇپ چىققان ئادەملەر راۋۇرۇس ئادەم بولۇپ چىقىدىغان. ئۇ كىتابنى مەنمۇ تارتىپ بىلىپ كېتىپەيمەن، ئوقۇمىغاندىكىن. ئەلۋەتتە شۇنداق، ئەلۋەتتە شۇنداق. چۈنكى نەچچە مىڭ يىل جەمئىيەتتىكى ھېلىقى زىيالىي دەيمىزغۇ شۇ، ئەمدى بىلىم بىلەن دۆلەتنى باشقۇرۇش كېرەك. بىلىم بولمىسا بەك چاتاق بولىدۇ. پۈتۈن مۇشۇ بىلىم ئېھتىياجىنى قاندۇرۇپ كەلگەن بۇ مەدرىسىلەر. بۇ مەدرىسىلەر ھازىرقى ئۇنىۋېرسىتېت سەۋىيەسىدە ئەمدى. ئۇنىۋېرسىتېتقا ئوخشاش. ئەلۋەتتە، ئۇ يەردىن ئوقۇپ چىققانلار، ئوقۇپ چىققانلارنىڭ سەۋىيەسى يۇقىرى. ئۇنىڭ ئۈستىگە چەت ئەلگە بېرىپمۇ، شۇ يەرلەردىمۇ يەنە ئوقۇغانلىقىنى دەۋاتىسىز. ئۇ يەردىن كېلىپ يەنىمۇ دەرسلىك قىلغانلىقىنى دەۋاتىسىز. ئەمما جەمئىيەتنىڭكى، شۇ جەمئىيەتنىڭ باشقۇرۇلۇشى پۈتۈن قاتلاملاردىكى ئېھتىياجنى قاندۇرۇپ كەلگەن بۇ بىزنىڭكى مەدرىسىلىرىمىز. ئەمدى 1950 نەچچىنچى يىلغا كەلگەن ۋاقتىدا، 55-يىلغا كەلگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن چېقىشقا باشلىدى، تاقاشقا باشلىدى. شۇنداققۇ؟ خەلق بۇنىڭغا قانداق نېمە قىلدى؟ خەلق بۇنىڭغا نارازى بولدىمۇ، نارازىلىق بىلدۈردىمۇ، ھۆكۈمەتكە بىر ئەرز قىلدىمۇ؟ يا، بۇ ئەمدى بۇ خىتاينىڭ گېپىنى دەپ كەلسەك، باشتىن باياق خەلقنى ئويۇتۇش بىلەن. ھېلىقى ئالدامچىلىق گېپى ئەمەس. ئەمما سىزلەر بۇ ئۈچ ۋىلايەت ئىنقىلابىنىڭكى، ئۇ ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ ۋەقەسىنى پۈتۈن بىلىسىز. ئەمدى 46، 45-يىلدىن تارتىپ 49-يىلغىچە ئەمدى ئۇ چاغدا تىنچلىق شارائىت. قەشقەرنىڭمۇ شۇنداق تىنچلىق، قانداق دېسە، گومىنداڭ ھۆكۈمىتى بولغان بىلەنلا ھېلىقى شەكىلگە. يەنى خەلق سورايتتى ئۇنى. مەن مىسال دەپ بەرسەم، جىق مىساللىرىم بار، ئۇكام. مەسىلەن، شۇ 47-يىلى، 48، 49-يىلى ھۆمەدە ماللام قەشقەرگە دورا تېرەيتتى. بىزنىڭ يۇرتقا مەشىق ھاجى دەپ بىر ئادەم بار. شۇنىڭغا مېھماندارلىققا چىقىپتىكەن، شۇنى بىلىمەن ئەمدى مەن ئۇنى. ھۆمەدە ماللام، قەشقەر دورا تېرەي بولغان ئادەم. شۇ چاغدا ئۇ خىتاينىڭ ھۆكۈمىتى بار، گومىنداڭ ھۆكۈمىتى بولغان بىلەن شۇ ئەسكەر مۇشۇ نېمىدە بولۇپتۇ، قەشقەرنىڭكى ھازىرقى ۋىلايەت گۇڭئەنجۈ سىبۇ دەيتتۇق شۇ يەرنى. شۇ يەردە بەش-تۆت ئەسكىرى بارتى، شۇلارغا بېدە سامان، بىر نېمە ئەكىرىپ بېرىپتۇق. بۇ نېمىشقا مۇنداق ۋىلايەت قىلىدىغاندۇ دېسەك، ئۇلار ۋاي، سىرتتىن دۈشمەن كەلسە، شۇنى چېگرا ساقلاپ بېرىدىكەن، دەيتتى. ئەمما شۇ تا تۆۋەندىن تارتىپ، دوتەي بولسۇن، ياقۇپ ھاكىم بولسۇن، بەگ بولسۇن، ھەممىسى ئۆزىمىزدىن. ئۆزىمىزدىن بولغان. ئۆزىمىزدىن بولغان. بۇنىڭ بىر ھېكايىلىرى جىق. نېمە ئۈچۈن قاپاتتى دېسىڭىز، 49-يىلى كېلىپلا ھېلىقى ئەسكەرلىرى كەلگەنلىرى، ھېلىقىدەك، شۇ ھېلىقى، مەن دېدىم بايا ھېلىقى سۈپۈگە، ھېلىقى تىشاڭ تېزەك تېيىپ كەلدى. ئەمدى قەشقەر شەھىرى نېمىنداق تېزەك چىقمىدى دەپ قالماڭلار، ئۇكىلىرىم. ئەمدى ئۇ چاغدا قەشقەر شەھىرى، پۈتۈن قەشقەر ۋىلايىتى، پۈتۈن ئورتا ئازىيادىكى يوغان بىر بازار يېرى. مەيزى ما قۇم دەرۋازا، ئۇلۇغچاتنىڭ، تاشقورغاننىڭ، پاكىستاننىڭ سارايلىرى بار. ما ياۋاق دەرۋازا تەرەپتە، ما ئۇلۇغچاتنىڭ، ما سېۋىت تەرەپنىڭكى، ئەنجاننىڭ، ئەنجان يولى، بىزنىڭ ما يۇرتتىن ئۆتىدۇ، ئەنجان يولى دەپ بار. شۇنداق بولغاندىكىن، ۋە ئۇلۇغ ئۆمەك داۋاملىق ئات ھارۋا، تۆگە ھارۋا، ئاتلار ھەم مېڭىپ تۇرغاندىكىن، دەرۋەقە تېزەك بولدى. شۇ تېزەكنى تەگەن گەپ ئەمدى. ھازىرقىدەك ئۇنداق ماشىنا نېمە نېمە يوق. ئەمدى شۇنىڭ ئۈچۈن ئۇ تېزەك تەگدى دېگەن گەپ شۇ. ئەسكەرلەر تېزەك تېگىپ كەلدى دېگەن يېرىمىز شۇ. ئەمدى شۇنى تاقاش مەقسەت، دېدىمغۇ، 49-يىللاردا ئەسكەرلەر بولدى. 50-يىلى كەلگەندە، ھېلىقى ئىجارە كېمەيتىش بولدى، ئىجارە كېمەيتىش. ئاي، باي پاختا دېگەنگە سەيپىدىن ئەشەك كۈتتىكەن. ھېلىقى ئىجارە كېمەيتىشتە. نېمە، يەر ئىسلاھاتىدا. يەر ئىسلاھاتى بولدى. يەر ئىسلاھاتىدا. يەر ئىسلاھاتىنىڭ ئارقىسىدىن ئىجارە كېمەيتىش بولدى. ئىجارە كېمەيتىشنىڭ ئارقىسىدىن ھېلىقى چاۋشيەن ئۇرۇشى بولدى. چاۋشيەن ئۇرۇشى بولاپ قالدى. ئېنىڭ ئارقىسىدىن ھېلىقى تەركىب ئايرىلىشى بولدى. ئېنىڭ ئارقىسىدىن 54، 55-يىل كەلگەن گۇرۇپپا، يا، ھېلىقى لاپ قۇتۇلۇش دەپ بىر بار. ئۇنى مەن سۆزلىسەم جىق گەپ. گۇرۇپپىلىشىش، كوپىراتىپ، ئالىي، 57-يىل كەلگەندە ئالىي كوپىراتىپ بولدى، 58-يىل گۇڭشې بولدى. مۇشۇنداق كېتىۋېرىدۇ. شۇ ئارىلىقتا ئەمدى خەلق قارشى چىقمايدىغان گەپ بولمايدۇ. خەقنى ئۇيۇتتى، ما ئىشغالچى ناھايىتى ھىيلىگەركەن. ئاي، گەپ بىلەن تەشۋىقاتنى ئىشتى. نېمە دەيدۇ؟ خەلقچىلىق بويىچە باشقۇرىمىز. خەلقچىلىق. قابىل سوتسىيالىزم تۈزىمەن. قابىلىيىتىگە يارىشا ئىشلەيدۇ. ئىشلىگەن كىشىلەر ھەق ئالىدۇ. دېگەندىكىن، بۇنىڭ تۈزۈمى توغرا ئوخشىمامدۇ دەپ خەق ۋاڭ قىلىپ قالدى. تا ھەر قىل قاندىكى 50-يىلى كەلگەندە ھېلىقىدەك يەر ئىسلاھات ئېلىپ بارغاندا، ھېلىقى ۋەقىپ يەرنى قايسى، يەر دېگەن جىق گەپ، ئۇ يەر بىزنىڭ قەشقەرنىڭكى ئەتراپى زادى ئەمدى ئۇ ھەم ئۈنۈملۈك يەر، ھەم بوش يەرلىمۇ جىق. دەم ئالدۇرۇپ تېرىيدۇ، يەنى بىر يىل ھەيدەپ تاشلىۋېتىدۇ، سوڭقى يىلى تېرىيدۇ، يا بۇغداي يا قوناق تېرىيدۇ، مۇنداق يەر. مېنىڭ دادامنىڭ 50-60 يېرى بار، تېرىيدىغان يېرى 20-30 مو. ئاي، دەم ئالدۇرۇپ تېرىيدۇ. ئاي، دەم ئالدۇرۇپ. دېھقانچىلىققا ناھايىتى ئېتىبار بېرىدۇ. ئاشۇنداق بولغاندىكىن، بۇ ھېلىقى يەرنى، ۋەقىپ يەرنى، ھېلىقى يەرنى گۇڭلىدى بۇ ھۆكۈمەت. ھېلىقى يەر ئىسلاھاتىدا. گۇڭلىغاندىكىن گۇڭلاپ، ھېلىقى ئوتتۇرىغا ئېلىۋالدى بۇنى. ئۇ ئېلىۋېلىپ، بۇنى ھېلىقى كەمبەغەللىككە بۆلەپ بەردى. كەمبەغەللىككە. ھېلىقى ياللانما دېھقان، كەمبەغەل دېھقان، ئوتتۇرا دېھقانلىققا بۆلەپ بەردى. بۇ بەزى دەيدىغانلىرىم چىقتى. بۇ خەقلەر كەمبەغەلنىڭ ئەمدى ئاغزى خېلى ئېچىلىپ كەتتى ئەمدى. ئىلگىرىمۇ شۇ پومېشچىك باي دېھقانلار، مەن ئۇنى سۈرۈشتە قىلدىم، ئۇكام، مەن ئۇنى دېسە جىق گەپ. يا بىزنىڭ مەھەللىدە مەشىق دەپ ئادەم بارتى، شۇ پومېشچىك دەپ سۆرەپ يۈردى. ئەقلىم كەلگەندىن كېيىن، زادى بۇ ئادەم پومېشچىك دەپ خەقنىڭ زەربىسىدىن ئۆتكەنمۇ دېسەم، ياق، ئۇكام، ئۇنداق ئەمەس، دېدى ئاشۇ بۇلار. ئۇنداق ئەمەس، بۇ ۋاقتىدا ئايرىيدۇ زاكىتىنى. ئۇ كەمبەغەل پۇقرانى يوقلايدۇ. سىلەر بۇنى ئىشنى بىلمەپسىلەر. ھېلىقى بىر ئادەم بار دەيدىغان، ھېلىقى داۋام ماڭا دەيتتى. تۈرك ئاكاڭ ئۈچ كۈن بولدى بىناشتا، بىر بالاسى بولمىسا قۇرۇق تۇرامدۇ تاش دەيدىغاندا، داۋاملىق دەيدىغان. ۋاي، نېمە گەپ ئۆرۈپ بەرسىلە دېسەم، بۇ ھۆكۈمەتتە بىر گەپ بار، بۇ ھۆكۈمەتتە بىر گەپ بار، دەپ. دېگەندىكىدەك، يەنە گۇڭلاپ ئېلىپلا، كەمبەغەلنى ئۈنلەشتۈرۈپ بەردى. دېمەك، كەمبەغەلنىڭ ئاغزىنى بولدى، ھۆكۈمەت، پارتىيە يەر بەردى بولدى. پارتىيە، ھۆكۈمەت يەر. يا بۇ يەر نەدىن ئەكېلىپ بەردى؟ يا ئىچكىرىدىن ئەكەلدىمۇ دېگەن ئاڭ بىزگە كەلمىدىمىكەن؟ كەلمىدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭ ئاغزى يالاق بولاپلا، شۇڭا ھېلىقى ئۇيۇتما، ھېلىقى نېمە قىلىپ، ھاڭ-تاڭ بولاپ قېلىپ، ھېلىقى ئۇ خىتاينى يوقلايدىغانلار بولاپ قالدى، كەمبەغەللىكىدەك بولغاندىكىن. شۇڭا خەقلەر ھاڭ-تاڭ بولاپ، ھېلىقى ئوقۇشقا جىق تەسىر يەتكۈزمىدى بىزنىڭ ئوقۇشىمىزغا، مەدرىسىگە. بارا-بارا ھېلىقى ئاندىكىن بۇنىڭدا خىتاي بىلىپ قالدى، بىزنىڭ ئەمدى شۇ چاغدىن بىر ئىنقىلاب بولدى، قارشى چىقتى. يېڭىساردا چەپرەسىگە قارشى بىر ئىنقىلاب چىقتى، قايسى. خوتەندە بولدى شۇ. ھېلىقى ئاچچوي ۋەقەسى. پاشپارت ئىنقىلاب بولاپ تۇردى، ئەمما خەقلەر دېلىغۇلدا. ھېلىقى ئەسكىرىمىز، مۇنتىزىم ئەسكىرىمىز، خىتاينىڭ بۇيرۇقى بىلەن ھېلىقى ئەسكەرلەر ھېلىقىدەك، بىزنىڭ غۇلجىدىن تاراپ كەلگەن ئەسكەرلەر بىزنىڭ قەشقەرنىڭ خاڭدىگە يۆتكىلىپ كەلگەن ئاتلىق پولك دەيمىز، دىۋىزىيە قىسىم دەيمىز ئەمدى ئۇ يەرگە. بۇ يەردە ئەسكەرلەر بار. ئەمدى ئۇلار ئەمدى ھۆكۈمەتنىڭ بۇيرۇقى بىلەن ماڭغاندىكىن خەقلەر پىتىلداپ باقتى، لېكىن ئاز، ئاز. ئويغىنىش يېتەرسىز. خىتاينىڭ تەشۋىقاتى جىق. ئۇنداق بولغاندىكىن، ياۋاش-ياۋاش 54، 55-يىلى كەلگەن زاماندا ئاندىن كېيىن بۇ، ھە، بىز دىنىمىزدىن ۋاز كەچمىدۇق ئاڭغىچە. مەكتەپلىرىمىز داۋام ئوقۇۋاتىدۇ، قىلىۋاتقاندىن كېيىن بۇنى ئىسلاھات ئېلىپ بارىمىز دەپ، ھېلىقىدەك چوڭلارلىقى ئېچىل ساراش دەپ جۈملە پەيدا قىلىپ، ياۋا گەپ چىقىپكەن. ئېچىل ساراش قىلىپ، ھەممىنى ساراڭلىسا ھېلىقىدەك ھۆكۈمەتنىڭ بارىنى سۆزلەيدۇ، يوقىنى سۆزلەيدۇ. ھېلىقىدەك ئېچىل ساراش دېگەن ئاچىل، ئاچىل، گۈل ئاچىل، ئاچىلمىغان قاي دېگەن بىر غەزەلمۇ چىقتى. ئەندىكى ئۇ چاغدا ھېلىقى تۆمۈر يولنىڭ گېپىمۇ چىقتى. ئاشۇنداق گەپ تاشىپ ئىقتىسادنى ئېلىش، چاۋشيەنگە ياردەم بېرىش. ئۇ چاغدا باي كەمبەغەلنىڭ ئايرىمىدى. ماۋنىڭ ھۆكۈمىتىنىڭ ئۇستىلىقىنى كۆرمەمسىز ئۇكام؟ چاۋشيەنگە ياردەم بېرىشكە مېنىڭ داداممۇ بىر ئۆينى سېتىپ، زەيىم ئالدى. ئاي، بايلىنا، ۋاي، چاۋشيەن تىنچلىق بولسا ياخشى ئەمەسمۇ دېسە، ۋاي، ئۇرۇش جېدەلدىن ياخشى ئاقىۋەت چىقمايدۇ. ئادەم ئۆلىدۇ، بىر يەر ۋەيران بولىدۇ دەپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنى كۆرگەنلا بار ئەمدى. ھېلىقى بىزنىڭكى تۇڭگان سوقۇشنى قەشقەردە بولغاننى بىلگەنلا بار. بۇ ئۇرۇش دېگەن ئادەمگە بالايىئاپەت كېلىدىغان نېمىكەن دەپ، ئۇرۇش تىنچلىق بولغان شۇ ۋاقىتتا بەردى خەق. زايوم ئېلىپ، ئۇلاغلىرىنى سېتىپ، يەرلىرىنى سېتىپ، ئاشۇنداق قىلىپ، ھېلىقى سەرمايە قىلىپ، ھېلىقى چاۋشيەنگە ياردەم بەرگەنلىكلىرى بەردى. مۇنداق بولغاندىكىن ھۆكۈمەت، ھېچ ھۆكۈمەت، ماۋۇ ھۆكۈمەت ئۆزىنى بۇلجۇتمايلا ئىقتىسادىي جەھەتتە سەرمايە توپلاپ ئالدى. ئېنىڭدىكى ئېچىل ساراش ئارقىلىق بۇ ھېلىقى دىنىي ساھەدىكىلەر خۇراپىي ئىدىيە، شۇ چاغدىن بارتى. ئەسھابىي ئىدىيە، خۇراپىنى نېمە قىلدى دەپ، شۇنىڭ بىلەن كىمدە ئۇنى چوڭلىرىنى بىر ئىككىدە، ئاندىن كېيىن ھېلىقى ئۆمگەكلەر ئۆزگەرتىشكە. ئاپپاردى، سۇلايمان داموللام، مەتخۇن ھاجىم، سەلەي داموللا ھاجىم، ھەممەيلەننى ئەمگەكلەر ئۆزگەرتىشتە شۇ يەرگە ئەكەتتى. ئەكەتكەن شۇ شۇنداق قىلىپلا 57-يىلى ئاندا بولاپ، 58-يىلى تامامەن قاپاتتى. مېشىتلىرىمۇ تاقىۋەتتى. مېشىتلەر ھەممىسىنى كارخانىغا، يېزىدا بولسا، نېمە شەھەردە بولسا، ناۋات كارخانىسى، بورتۇقان كارخانا. ھېچقانداق ئاشۇ داۋۇتنىڭ چىقىپ بورتۇقاننى بىلىمەن. يېزىلدا ئامبار، سامانلىق، قوتان، كارخانا، ئىشخانا، مۇشۇنداق قىلىپ ھەممىسىنى ۋەيران قىلىۋەتتى. ئەمدى ئاچارچىلىق بولۇپ كەتتى. بۇ گەپ جىق. ئەمدى ئاشۇ مەدرىسە، مائارىپ سىستېمىسى دېسىڭىز، ئەمدى تەپسىر قانداق ئوقۇغان، قانداق دەرسلەرنى ئوقۇغان، قايسى يەر دېسىڭىز، ئەمدى بەك ئەدەپ-ئەخلاق، ھەممە خەقنىڭ ئاغزىدا، زادى 45-يىلدا، 55-يىلغا كەلگۈچە ئوقۇش. خا چوڭ، خا كىچىك، ھەممە ساۋاتلىق بولمىسا بولمايدىكەن، ئوقۇمىسا بولمىسا بولمايدىكەن، دېگەن ئىدىيە كەپ بولغان. 58-يىلدىن كېيىن ئىجتىمائىي ھەرىكەت، ئاچارچىلىق، پۈمى پۇلات دېگەن شۇ بولۇپ، ئۇ نە ئۇنتۇلۇپ قالدى شۇنىڭغا. ئۇنتۇلۇپ قالدى. دايوجىڭ چوڭ چەكلەپ ئېلىشىپ كېتىپ قالدى. ئىشلەپچىقىرىش ئارقىسىغا كەتتى. ھەممە ئادەم گۇڭسەنپۇڭ بولاپ، ھېلىقى مېنىڭ سېنىڭ دېگەن گەپ يوق. كىمنىڭ ئۆيىدە بولسا يەپ، ھېلىقى ئاشخانا دېگەن بىر چىقتى. بۇ جىق گەپ بولاپ كەتتى. شۇڭا ۋەيران بولاپ كەتتى. بەك ۋەيران. ھەم ئىقتىسادىي جەھەتتىن، ھەم مىللىي مائارىپ، ھەم مىللىي مەدەنىيەت جەھەتتىن، ھەم ئەخلاق پەزىلەت جەھەتتىن پۈتۈنلەي ۋەيران قىلىۋەتتى. نۇرغۇن، نۇرغۇن سىز دېگەنگە ئوخشاش. ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن خەلقنى دەم ئالدۇرماستىن ھەر خىل ھەر ياڭزا پائالىيەتلەرنى قوزغاپ، ئۆزىنى ياخشى كۆرسىتىپ، مۇشۇ جەرياندا ئەمدى ئۆزىنىڭ مەقسىتىگە يەتتى ئەمدى خىتاي. جەمئىيەتنى ۋەيران قىلىۋەتتى. ھە، مۇشۇ مەسىلە قارىسا، 45-يىلدىن زىيان سالدى. 55-يىلغا سىلىرەمىن دېسىلە، ئاغزىم كۈچ بولاپ كېتىدۇ. خەق ئۇنداق مېنىڭ سېنىڭ دېمەي، شۇنداق رەھىمدىل قايسىلار. شۇنداق رەھىمدىل، شۇنداق سىلىرەھمە. ئۇ باي، بايتى زادى، كەمبەغەل، كەمبەغەللىك بارتى. ئۇنداق ئاي، زامانى كەلسە، ھېيت بولسا، بايرام بولسا، ھەممە ئادەم شۇ كەمبەغەللىككە بىرەر قوينى بېرىتىپ، قۇربانلىق قىلىڭ دەيتتى. ئۆشۈر زاكاتىنى ۋاقتى قارىدى، ئارىيتتى، قىلتى. ئەمدى ئۇ چاغدا يەنە سىلىرەھمە دېگەن، مەن نېمىسىنى دەي ئۇكام بۇنىڭ، نېمىسىنى دەي؟ بىزنىڭ مەھەللىدە كىچىك ئەنكەم دەپ بىر ئادەم بار، تۇدا ئەنكەم دەپ. ئاي، خىمىيە ئەتسە، مەھەللىدە خىمىيە ئەتسە. ئەم قىش ۋاقتى بىر تونۇر، ئىككى تونۇر نان ياپىدۇ. ئاي، نان چىققان يەردە، بالا، ما باشتا، ئۇ باشتا بىر لېگەنگە ئېلىپ، ياغاچ تاۋاق ئەمدى. ئاي، ئىسسىق نان يەڭلار، ئىسسىق نان يەڭلار دەپ كۆزىرەپ يۈرىدۇ قايسىلا. ۋاي، بىرسى بازارغا بارسا، تۈگمەنگە بارسا، ئۇنداق بىر-بىرىگە ئىشىنىدىغان. ئاشۇنداق جاھانلار. دادام داۋاملىق شەھەرگە بېرىپ، مۇنداق پاختا ساتىدىكەن، ئاشلىق ساتمايدىغان. دېھقانچىلىقتا شۇ پاختا ساتىدىكەن. شۇ پاختا ساتسا، ھېلىقى بىر قوشۇپ ئايقىن ئاچام، بىر قوشۇقلۇق تۇخۇم ئېلىپ، قاسىم ئاكا، مانا بىر ئاغاچ بېرىپ، بىر چىراغ ياغاچ كەلسە دەيتتى. ئۇ تۇخۇمنى سېتىپ. يا ئۇ مانچە ئانچە دېمەي، قانچىلىك پۇلغا سېتىپ. تۈگمەنگە بارسا بىر خالتا ئۇننى، ھەم تۈگمەن ئۇ چاغدا بار يوق قىسراق بار. شۇنى بىر ئېقىتقاچ كەلسە، بوغدىغا سېلىپ. بىر تاغ شۇلار بىز رەمە. بازارغا بارسا يا بىر يەردىن بىر موزا بولىدۇ، يا خام توقۇيدۇ، دادام خام توقۇيتتى. بىر ئىككى خام بولسا، بازارغا باراملا، ھە. بىر خام ساتقاچ كەلسە، يا ما بىر ئۆتەك تەييارلاپتى، يا بىر كەش تەييارلاپتى، ساتقاچ كەلسە، ئايلا بىزگە ئىشىنىدۇ. ئىشىنىدۇ، شۇنداق رەھىمدىل قايسىلا. كەڭ قورساق. بۇ كوممۇنىست كەلدى، بۇ كوممۇنىست كەلدى. بۇ رەھىمدىل نەدە؟ 58-يىل، 59-يىل نەدە؟ ھازىرمۇ يوقىلاپ كېتىپ بارىدۇ، ھازىرمۇ. ۋاي، تەرەققىي قىلدۇق دەيلىك، بىز بىزنى قانچىلىك رەھىم قىلىۋاتىمىز؟ ھە، ئۇ چاغدىكى گەپنى دەپ كەلسەم، جىق گەپ، ھەر بىرىنى ئايرىم-ئايرىم دېسەم، يا، زادى بىر كۆرگىنىمنى دەپ بەرگىن دېسىڭىز، ئۇكام، مەن بىر باشتىن سۆزلىسەم، مەيلى خەقنىڭ تۇرمۇشى بولامدۇ، مەيلى بىر ئىشىنىش بولامدۇ، سىلە رەھىم بولامدۇ. كېچەن كۈنى مەن سىزگە دەپ قويدۇم. مۇشۇ بىزگە سەبرى ئاتا قىلىپتىكەن ئاللا تائالا. شۇنداق، ھە، 73 يىل بولدى مانا خىتاينىڭ ئىشغالچىدا تۇرغىنىمىزدىن، ما يېقىن زاماننى كۆرسەك. بولۇپمۇ 2017، 2015 يىلدا كەلگۈچە ئويغانمىدۇق، ئويغانمىدۇق، ئويغانمىدۇق. مەن شۇنى دەپ كەلسەم، كېچەن كۈنى ما ئۈرۈمچى ھېلىقى ئوتتا قارشى ئۆلۈپ كەتكەنلەر بار. مۇشۇ پارتىيە جامىسىدا ھېلىقى بىر توپلانتى بولدى ئەمدى، ما سەدە، سەدە. ھېلىقى دۇئا تەكبىر قىلىمىز دېدى. ئەمدى مەقسەتلىك خەقلەر ساپا كۆردى، زەيتىنبۇرنىدىن ھەر يەردىن كەلگەندە، بولۇپ مەن بىر چىقاي دەپ ئاستا تېمىلاپ چىقسام، ھەم ئۇ كۈن سوغۇق بولدى، يامغۇرمۇ ياغدى، تۈركلىرىمۇ جىق كەپتۇ. ھەم جىق ئادەم كەلگەن ئوخشايدۇ ئەمدى دەپ بارسام، نەدە؟ يەنە ئويغانماپتۇق بىز. شۇنداق ئوتەشتە ئوت كۈيەۋاتسا ئەۋەدە. يا توختىغىنا، مۇشۇ يەردە پىكىر قىلاي. مۇشۇ بىر نامايىش قىلىپ، مۇشۇ يەردە دۇئا تەكبىر بولاپتۇ دەپ كەلمەپتۇ يا. دېدىميۇ، ئەمما ئۇ يەرگە كەلگەن ئادەم كەپتۇ، يامان. شۇ يەردە ئىككى خىل گەپ قىلغۇم كەلدى، ئۇكام. ئەمدى ھېلىقى نېمە قارىنىڭ بالىسى بار، ھېلىقى ئابلىكىم مەخسۇم ھاجىمنىڭ قىزى ئابدۇسالام نېمە ئوغلى بار. ھېلىقى ما ئۇيغۇر قۇرۇلتايدا ھېلىقى مۇخبىر بولۇپ ئىشلىگەن مۇسا قارى ما، ئۇ بۇ تۇرىدۇ. شۇ يەردە مەن ئارقىسىدا بىر گەپ قىلاي دەپ باردىم. ئىچىم قايناپ بىر گەپ دېگۈم كەلدى. ئايەت ئوقۇدۇم. خالايىق. دېدىم، شۇ دېدىم. ما تۈركلۈكۈم دەيدىغان بىر ئىككى خىل گېپىم بار. بىزنىڭ ھەمشەرىلىكىم دەيمەن. دېدىم، گېپىمنى باشلىدىم. دېدىمكى، ما بىزگىمۇ سەبرى ئاتا قىپتۇ، مۇشۇ سەبرى، سەبرى قىلىۋاتىمىز. سەبرىنى قېنىمىزغا، قېنىمىزغا، ۋۇجۇدىمىز سىڭىپ كېتىپتىكەن. ھېلىمۇ سەبرى قىلىپ مۇشۇ يەرگە كەلدۇق. بىز مۇسۇلمانمىز، مۇسۇلمان دەيمىز. سەبرى قىلىشنىڭ مەنىسى مېنىڭچە، سوقاشقا يا بىر يەرگە بىر جىھادقا يا بىر قاتتىق بىر جەبر زۇلۇم كەلگەندە، شۇنىڭغا چىدىيالىساق سەبرى بولۇپتۇ. بۇ چىدىماي تۇرۇپ سەبرى قىلىمىز، سەبرى قىلدۇق، سەبرى قىلمىش سەبرى قىلدۇق. سەن ئويغىنىنى دەپ بىر ئايەت ئوقۇدۇم، ئۇكام. ھەج سۈرىسىنىڭكى 60-ئايىتىنى. 60-ئايىتىنى. دېدىمكى، زۇلۇمغا ئۇچرىغۇچىلار شۇ زۇلۇمغا ئۇچرىغاننىڭ ئوخشىشى بىلەن جازالىغاندىن كېيىن يەنە زۇلۇمغا ئۇچرىسا، ئەنە ئاللا ياردەم بېرىدۇ دەيدۇ. بىز مەدەت قىلماي، بىر داقىيۋەرسەك، قۇرۇق دۇئاغا كۈچۈم كېلەمدۇ؟ شۇنداق دېدىم شۇ يەردە. قۇرۇق دۇئا كېلەمدۇ، سەن ئويغىنىنى، ئانداق قىلماينى، سەبرى قىلىۋەرمەينى، سەبرىمىزنىڭ چېكى باردۇ. چېك بىر يەرگە يەتكەندە دەپ شۇنداق دېسەم، بالىنى تەجرىبە قىلىپ قوي دېسەم، ھېلىقى مىكروفون تۇتقان بالىنى. سەبرىنىڭ چېكى بارمىكەن دېگەندە، چېكىنى دېگەننىڭ، چېكى دېگەننى تاپالمايدۇ. تۈركچە نېمە دەيدۇ چېكى بار دېگەندە. ئاڭقىچە ئۇ يامغۇرمۇ يېغىپ كەتتى. تۈركلۈكۈم دېدىم. سىلىمۇ ۋاي تۈرك بىزنىڭ قېرىندىشىمىز. بىزنىڭ ئىسلام دىنىدا بولسا ئىسلام دىنىدىكى ئادەم، تۈرك دېسە تۈرك قېرىنداش. مۇسۇلمان دېسە مۇسۇلمان. ھەر قانداق قانۇنغا چۈشتى بىزنىڭ ھەققىمىز. سىلىمۇ ئىنساپ قىلمىدىڭلار. مۇشۇ يەردىن قاراپ تۇرۇڭ، مۇشۇ پارتىيە جامىسىنىڭ ئىچكىدىن ئۆزى بىر يەتتە دۆمۈر دەپ بىر كوچا بار. رەسىمنى چىقىرىپ قويسا بولدى، ھېلىقى رەسىم بار ئاشۇ يەردە. بىر كوچا بار، يەتتە دۆمۈر كوچىسى دەپ. شۇ يەردە ئىستانبۇلنى پەتھى قىلغاندا، شۇ بۇخارا بىزنىڭ ئورتا ئاسىيادىن كېلىپ، يەتتەيلەن كېلىپ، نېمە، جىق ئادەم كەپتىكەن، يەتتەيلەننىڭ شېھىت بولغان قەبرىسى بار. ئىستانبۇلنى پەتھى قىلغاندا، پەتھى قىلغاندا. بۇ ھېلىقى مازار نېمىسىنى ماڭا ئەۋەتىپتىكەنسىز، ئاشۇمۇ؟ مەن كۆرسىتەيمۇ نېمىدىن؟ ھە، شۇ، شۇ. ئېكراندا كۆرسىتەيمۇ؟ ھە، شۇ، مازار نېمىسى، ئاشۇ. ئاشۇ بار. يا، 50 مېتىر يا. ماقۇل، مەن شۇنى بىر كۆرۈپ ئۆتۈپ كېتىڭلار. ۋىجدانىڭىز خىلاپ قىلىڭ، تۈرك خەلقىمىز. مەن 30 يىل ياشاۋاتىمەن. ئۇ ئاغزىمىزدا بىز چەكچەك بولىمىز، قېرىندىشىمىز، مۇسۇلمان دېگەن بىلەن بولمايدۇ. ئەمەلىيەتتە ئىستانبۇلنى پەتھى قىلغاندا كېلىپ، يەتتە ئادەم مۇشۇ يەرگە شېھىت بولاپتىكەن. پەتھى قىلغان ياردەم بېرىمىز دەپ كېلىپ، بۇخارادىن. ئاينى قاۋرۇشتۇردا. كۆرۈپ بېقىڭلار، 50 مېتىر ئۇزاقلىقتا. مەن يا ئۆزۈم بېشىمغا ئۇرۇپ تاپماڭلار. شۇ يەرگە بېرىپ داخىل قىلىپ ئۆتۈپ كېتىڭلار، شۇ يەرگە بېرىپ. ئابدۇقەييۇم، ئابدۇسەمەت دەپ يەتتەيلەننىڭ قەبرىسى بار ئاشۇ يەردە. ئىستانبۇلنى پەتھى قىلغان چاغدا چاناققىلىغا كەلگەندىن بار دەيدۇ. مەن ئەمەلىي مىسالنى دەپ بېرەم، جاي. سىلىمۇ ۋىجدانىڭ سەل تىترىسۇن. بىزنىڭ ئۇيغۇر خەلقىمىزمۇ سەل بىر سەبرىنىڭ چېكى باردۇ. دېدىم، ياق، يامغۇر يېغىپ كەتتى، يەنى گېپىمنى تۈرۈشكە كۆرۈپ قويۇش دېدىم، كۆردى. بىز مۇشۇنداق خەقتۇق، ئۇكام، مەن گېپىم ئارىلاپ كەتتى. بىز ئەمدى يا بۇ قۇرئان كەرىمگە تەڭ ئۇيمىغاندەك، بىر قانۇن بىلمىگەندەك، بەھۇش يۈرۈپ كەتتۇق. جىق پۇشايمانلىق قىلدۇق. مەنمۇ جىق بىر غەرەزلىنىپ، مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىتتا ئەيسا ئەپەندىمۇ باركەن، كۆرۈشتۇق. مەن بالىنى يۇرتتىن ئايرىلغان چېغىمدا، ئەمدى بالام، مېنى جىق ئىزدىمەڭلار، مەن بىر ئاللا يولىدا بىر مېڭىپ باقاي دەپ كەلدىم. كەلسەم ۋەزىيەت، نېمە دەيمىز ئۇكىلىرىم؟ ئۆزىمىزنى قاپتا، ئۆزىمىزنى ئىسلاھ قىلمىساق بولمايدىغان يەرگە كەلدۇق زادى. ئۆزىمىزنى تونۇمىساق، ئۆزىمىزنىڭ كىم ئىكەنلىكىنى تونۇمىساق، تونۇمايدىغان يەرگە كەلدۇق زادى. ئۆزىمىزنى كۆپ پۇشايمان چەككەن. شۇ مەملىكەت تا 2017 مەن كەلگەن ۋاقىتتا ھەرقانداق بولسا، بىر بايراق كۆتۈرىدىغان تۈركىستاننىڭ بايرىقىنى. شەرقىي تۈركىستان دەپ ئاۋاز چىققان يەرگە كەلدىم دەپ كەلدىم. كەلسەم ئادىمىمىزنىڭ تايىنى يوق. بىر زەيتىنبۇرنى كۆچمەن، قازاق ئۇيغۇر كۆچمەن دەرنىكى بار. باشقىلار بار، كېلىپ، ھەجگە كېلىۋاتقانلار كېلىپ كېتىۋاتىدۇ. ئىقامەت ئالغانلار ئورتا ئازىياغا ھەجگە بېرىپ كېلىۋاتقانلار بار. نوپۇس چىققانلار تىجارەت قىلىۋاتقان توختىغىنا، ئەمما تۈركىستان دېمىدۇق. دېمىدۇق. تا قاچانغىچە دېمىدۇق. ئەمما بۇنى ئۆزىمىز ھەممەيلەن ئۆزىمىز مەلۇم. مەن شۇ ئىچلىرىمدىن قايناپ كېتىپ، 94-يىلى كەلگەن ۋاقىتتا، يا مەن بىر غەيرەت بىلەن چىقىپتىم، ئەمدى نېمە دەپ ھېلىقى، يەنە بىر ئەرسلان، ئەساس ئالتىكىمنىڭكى بالىسى ئەرسلان ئۆلۈپ كەتتى. ئۇمۇ شۇ بىر تەشكىلاتنى قۇرۇپ، قىلغان، جىق تەشكىلات قۇرۇپ، ھازىرغۇ جىق تەشكىلات بولۇپ كەتتى. سېيىتنىسا دەپ بىر خوتۇن كىشى شېئىر يېزىپتىكەن، شۇنداق ناھايىتى تەسىرلىنىپ كېتىپ، ساۋادىمغۇ تۆۋەنرەك، مۇشۇلا بىر ئىش قىلسا، بىر بۇچىكى دەسسەمەن دەپ دېدۇق. ئەمدى جان باقماق بىلەن بولاپ كەتتۇق. قۇرۇلتايغىمۇ 4 كۈن بولدى، ئىككىنچى قۇرۇلتاي، 92-قۇرۇلتاي، ئېچىلغان قۇرۇلتاي. بىر ئەنزىۋا كەتكەن، مەن 2 كۈن قاتناشتىم، 2 كۈن قاتنىشالمىدىم. شۇ چاغدا مەن جىق ئىشنى پۇشايمان قىلدىم. مەن بۇ يەردىكى خەقنىڭ ئەلپازى مۇشۇ ئوخشايدۇ دېدۇق. ئويغانمىدۇق، ئويغانمىدۇق. ئېخىرى كۆرمەي، 94-يىلى كەلگەن ۋاقتىدا مەن پاركتا، ئۇ يەردە، سەن نەدىن كەلدىڭ دەيدۇ. تۈركىستان دىيارىدىن دېسەم، قايسى تۈركىستان؟ تۈركمېنىستانمۇ، ئافغانىستانمۇ دەيدۇ. خىتاينىڭ بىر يېرى بار، ما غەرب تەرىپىدە، غەرب شىمال تەرىپىدە. ھازىر سىز شىنجاڭ دەپ ئاتايدىكەنسىلەر، شۇ يەردىن كەلدىم دېسەم، دوۋ تۈركىستان دېسەم، ۋە دوۋ تۈركىستان دەپ تازا باركەن يوقمىكەن. ئۇنى ئەمدى مەمۇرلار، زىيالىيلار بىلسىمۇ، تونۇمايدىكەن. شۇنداق جېنىم سىقىلدى. پاركلاردا ئۆزۈم بىر يەردە ئولتۇرۇپ كېتىمەن، ئادەمنىڭ تارىخى ئۇيغۇرىمىز ئاز ئەمدى. بىزنى تونۇمايدىغان. دېدىم، ئەخىرى كۆرمەي، 94-يىلى ھەجگە بېرىپ، بىر ئىككى مىڭ دوللار پۇل تېپىپتىكەنمەن، 1000 دوللار ئېۋەتىپ، بالىلىرىم ئوقۇمىسا جان باقمايدىكەن، دەپ بىر مۇشۇلۇق بىر ئادەمدىن قارىدى ئېۋەتتىم. شۇ مەكتەپ سالسۇن، پۈتۈن ياغاچ تاشلىرىم خېلى ئىقتىسادىم بار ئۇ يەردە. بالىلىرىم خېلى چوڭلاپ قالغان، ئۆيلەپنى قىلغان. شۇ بالا مەكتەپ سالسۇن دېدىم، ۋاي، ھاجىم پۇل ئېۋەتتى، مەكتەپ سال دەپ شۇ 1994-يىلى. بىر 1000 دوللار ئەشە بىر مەكتەپكە بىر رادىيو سۆزلەپ قەشقەرگە نام چىقىپتىكەن. ئەنە ياغى 2000-يىلى نوپۇسۇم چىققاندا باردىم، 2001. ئۇ گەپ بەش قىلىپ قاپتىكەن، مەن ئۇ چاغدا بارغانچە بۆلگۈنچى بولاپ يو، ئەسەبىي بولاپ يو، مۇنداق قىلىپ مەن ياشاپ، ھازىر مازارلىرىمدىن تارتىپ چېقىپ يو، بالىلىرىم ھەم تۈرمىدە ئۇكام. ئەمدى بۇ مەدەنىيەت سەۋىيەمىز ئىلگىرى خېلى بارتى زادى. كېيىن بۇ خىتاينىڭ نېمىسى بۇ؟ ئەمدى بۇ نېمىش تاقىدى دېسىڭىز، بىزنىڭ تومۇرىمىزنى تۇتۇۋالدى بىزگە. ئىككىنچىسى، بىزنى قايمۇقتۇرۇپ قويدى. ھە، توغرا، توغرا، توغرا دەيسىز. بىز ناھايىتى ئۇزۇن يىللار ئۇخلاپ يېتىپتىمىز، ھازىرمۇ دېگىنىڭىزدەك ئۇخلالمايۋاتىمىز. ئەمدى نۇرغۇن ھەممىمىزنىڭ مۇشۇنداق بىر دەردىمىز بار. ئەمدى نېمە ئۈچۈن مۇشۇنچىۋالا قاتتىق، دەرد ئەلەم بىر باشقا مىللەتنىڭ بېشىغا كەلگەن بولسا قانداق بولۇپ كېتەتتى؟ بىزنىڭ بېشىمىزغا ئاجايىپ چوڭ بىر بالايىئاپەت كەلدى. ناھايىتى چوڭ بىر دەھشەتلىك بىر، نېمە دەيمىز، زۇلۇم بۇ. ھەم تېخىچىلا سىلى دېگەنگە ئوخشاش بىز باشقا نەرسىلەر بىلەن مەشغۇل بولۇپ يۈرۈۋاتىمىز. توغرا دەيدىلا. ھەم بۇ مەدرىسىلەرگە قايتىپ كەلسەك، بۇ مەدرىسىلەر تاقىلىپ كەتكەندىن كېيىن يەنە، مەسىلەن، 90-يىللاردىن كېيىن بىراز ھېلىقى ئەركىنلىك بولغاندەك بولدى. بەزى نەرسىلەر بىر ئېچىلىۋېتىلگەندەك بولدى. يەنە ئېچىلغانلىرى بولدىمۇ مۇشۇ مەدرىسىلەرنىڭ؟ ياكى مۇشۇ پۈتۈنلەي تاقالغان پېتىلا يوقىلىپ كەتتىمۇ؟ يا، مەدرىسىلەر ئېچىلمىدى ئۇكام. مەدرىسىلەر ئېچىلمىدى، ئەمما بىر يەردە ئابدۇلمەجىد داموللام، ئاشۇ توقان مەدرىسە دەيمىز، يەنى شۇ مەدرىسىنىڭ ئويۇنى باركەن، شۇ يەرگە ئەمدى بەش قەۋەتمۇ، ئالتە قەۋەتمۇ قىلىپ ئىمارەت سالدى. تىل تېخنىكوم مەكتىپى دەپ، تىل تېخنىك مەكتىپى دەپ قىلدى. ئۇنىمۇ ئەمدى ھېلىقىدەك، ھېلىقى پېداگوگىكا نېمىگە، پراكتىكىگە ئۇيغۇن كەلمەس دەپ، ئۇ ئابدۇلمەجىد داموللاممۇ شۇ ئورنىدا چوقۇندىدا، توققۇز تاشنى مېشىت بارتى، ئۇ يەردە خەقنى ئويغاتتى. لېكىن ئوتتۇرىدا بىر ئىختىلاپ بولدى. ئەمدى ئۇ ئادەمنىڭكى دەۋاتقىنى ھېلىقى بىرسىدە ۋاھابىي كۆز قاراش دېدى، بىرسىدە ئۇ ئادەمنىڭ تەشۋىق قىلغىنى مەن تازا بىلىمەن ئۇ ئادەمنى. مەنمۇ شۇ چاغدا شەھەردىكى ۋاقتىمدا ئابدۇلمەجىد داموللام تەسىرلەندۈرگەن يېرى بار. ئەمدى ئۇ ئادەم جۈمە خۇتبىلىرىدە ئادىللىق بىلەن سۆزلەيتتى. ئادىللىق بىلەن. مەن بىر ئىككى مىسال دەپ كەلسەم، مەنمۇ جاق بىر مۇنەججىم ئادەم، ھەر شەينى تەجرىبە قىلىپ كۆرۈپ باقىدىغان ئادەممەن. بايا دېدىمغۇ، مەن ئەرەبىستانغا بېرىپمۇ تۈرمىگە چۈشۈپ باقتىم. خىتايدىمۇ تۈرمىگە چۈشكەن، بۇ مۇسۇلماننىڭ تۇرمۇشى قانداق بولىدىغاندۇ دەپ. ئۇ ھېكايەم جىق، ئۇزۇن گەپ، مەن ئۆزۈمگە سۆزلىسەم. شۇ ئابدۇلمەجىد داموللام شۇ توققۇزتاشقا خەتىپتى. ۋە جۈمە كۈنى شۇ يەرگە چىقتىم، باشقا ۋاقىت ھېيتگاھتا ناماز قىلاتتىم. مەن يېزىدىن شەھەرگە يېنىپ كەلگەن ۋاقتىم، ھېلىقى تىجارەت قىلىمەن، تېبابەتچىلىك قىلىمەن دەپ. شۇ چاغدا بىر مېھمانخانا بارتى، شۇ يەردە بىر دۇكان قىلىپ ئاچتىم. ئاچسام، ئابدۇلمەجىد داموللام داڭماقتا كېلىپ، بىر 10 كوينى بەردى. ماڭا، نېمىدىن بەرسىلە دېدى. گۈگۈرتتىن، سوپۇندىن بەرسىلە دېدى. يا قانچە پۇل؟ يا مانا شۇ سورىمىدى قايسى. سورىمىدى، 10 كوينى بەردى. مەن ھېسابلاپ پۇلنى ئېلىپ، ئاشقا پۇلنى ياندۇرۇپ بەردىم. باشقا ئادەم بولسا، ئا قانچە پۇل؟ ما قانچە پۇل؟ ماشۇ پۇل بىلەن بىز تالىشىدۇ ئەمدى. ئۇ ئادەم ئۇنداق گەپمۇ يوق. ئادەم ئەجەب بىر قىلىپ بەردىم. ئېنىڭ ياغى ئۇ ئادەمگە ئاشىق بولاپ قالدىم مەن، ئابدۇلمەجىد داموللام. كېيىن توققۇزتاش جۈمەگە چىقىدىغان بولدۇم. شۇ يەرگە سۆزى شۇنداق دەيدىكەن. خەلق، بىز ئويغانمىدۇق. بىز ما شەرىئەت، بىزنىڭ ھەممە دىنىمىز بار. لېكىن ھەقىقىي ئىشەنمەيۋاتىمىز. ھەقىقىي بىزدە نېمىسى يوق. ھەق، ھوقۇق نەدە؟ كىمنىڭ ھەق، كىمنىڭ ھەق، بۇنى ئايرىمايۋاتىمىز. دېدىكى، شۇ بىر گەپ دېدى. سىلەر بازاردىن بىر دېھقاندىن ئوتان ئالساڭلار دېدى، يا كۆمۈر ئالساڭلار. شۇ ئوتاننى بازاردىن ئېلىپ بولاپلا ئۆيگە ئەكېلىپ، ئۆيگە ئەكېلىپ. سىلەر بالكونغا ئېچىقىپ تىزىپ بەر، يا ئۆگزىگە چىقىپ بەر دەيدىكەنسىلەر. سىلەر ئوتان بازىرىدا ئوتاننى ئالغاندىن كېيىن ھەققىڭلار تۈگىدى. ئۇ ئادەمنى ئېچىپ سىلەر تىزىپ بەرگىنىگە يا بالكونغا ئورۇنلاشتۇرۇپ بەرگىنىگە ھەق بەرمىگىنىڭ لازىم. سىز ماگىزىندىن بىر قولتۇقۇڭنى قىستۇرۇپ يا پوپكاڭنى سېلىپ ئەكىرسە شۇنداقمۇ، ھە؟ دېھقاننىمۇ شۇ كۈندە كۆرمەك لازىم، دېدى. شۇ گەپ قاتتىق تەسىر قىلىپ كەتتى. ما ئادەم ئەجەب دېدى. ئەنە ياغى نەچچە سەدىقىلىرى بولدى. توي قىلىڭ دېسە، خۇدا ماشىنا سېلىپ، ئات سېلىپ، توي قىلىپ كېتىدىكەنمىز. ما خەلقنىڭ مەدەنىيەت سەۋىيەسى كۆڭۈل بۆلۈنە، ئانداق قىلماڭلار دېدى. خەي، ئۇ ئادەم بىلەن بىللە ھەجمە قىلدۇق. شۇ مەكتەپنى تەرەققىي قىلدۇرۇپ، مەكتەپلەر ھەجدە ئاشۇ بىزنىڭ ئەسكى ھەمشەھەرلىرىمىز، ئىلگىرىكى ھەمشەھەرلىرىمىز بىزگە ياردەم پۇلىنى قىلدى. ئۇ مەكتەپنى تەرەققىي قىلىپ، شۇ مەكتەپ بار، ھازىرمۇ بارغۇ دەيمەن. ھېلىقى ساچىيە مەدرىسە بار. ھېلىقى خانلىق مەدرىسە ئورنىنى بۇزۇۋەتتى. 80-يىلى، 79-يىلى يەر بەردى ئۇكام. ماۋجۇشى 76-يىلى ئۆلدى. ئۆلگەندىن كېيىن دېڭ شياۋپىڭ چىقىپ، بىراز بىر ھېلىقى تۈرمىگە چىگەننى چىقىرىۋېتىپ، ھېلىقى بايىقى دېگەن ھېلىقى سۇلايمان داموللاجىم، مەتقۇل ھاجىم داموللاجىم، سەلەيدان دېگەنلەرنى ئەمدى ئۇلار ھېلىقىدەك ئەمگەكلەر ئۆزگەرىپ، شۇ 10 يىل، 15 يىل كەتكەن، شۇ يىلى چىقىرىۋەتتى. ماۋجۇشى ئۆلگەندىن كېيىن چىقاردى ئەمدى. ئۇلار چىقارغاندىن كېيىن 80-يىلدىن تارتىپ يەنە بۇ خەلقىمىز قايسى ئەقىللىق خەلقكەن، يەنە ئىسلام دىنىغا يەنە بالىلىرىنى ئوقۇتىدىغان، يەنە شۇ ئاندا يوغان مەدرىسە ئېچىلمىدى. تەرەپ-تەرەپتە شەخسىي ئەمدى. ما ئۆستەڭگو دەيمىز، مېچىتخان مەخسۇم دەيمىز، ئۇنىڭدىن كېيىن ما شاماللاغ بىر مەكتىپى بار، تاشقورغان تەرىپىدە، شەھەردە. مەن بالامنى شۇنى ئوقۇتتۇم ئەمدى. تەرەپ-تەرەپتە شەخسىي خەلپەتلەر، شەخسىي ئوقۇتۇش يوقىلاپ كەتتى. 80-يىلدىن كېيىن. تا بۇ 90-يىلغا داۋام قىلدى. ئەمما جىق ئادەم، جىق ئادەملەر، جىق بالىلىرىنى ساۋاتلىق قىلدىم، شۇ ھازىر ئوقۇۋاتقان، مىسىردا ئوقۇۋاتقان يا ئوقۇغان بالىلار شۇنىڭ دەرسى بار. ئەمما ئاۋۇ 58-يىل، 60-يىلدىن تارتىپ، مەن دېسەك، 80، 20 يىل، 22 يىل ھېچقانداق ئىشنى مىدىرلاتمىدى. نامازمۇ قىلالمىدۇق. ياق، ئۇنداق ئەمەس، جىق گەپنى ئۇكام. مەندە 69-يىلى ناماز چۈشىدىغان ئادەم يوق، جىنازا نامازىنى ماۋجۇشنىڭ ئۈزۈندىسى بىلەن چۈشىدۇق. مەن ئىچىم قاينىمىسا قاينايدۇ. شۇ دەرىجىگە يەتتۇق بىز. مەسىلەن، بىزنىڭ مەھەللە نۇرخان تىلىۋال دېگەن بىر خوتۇن ئۆلۈپ كېتىپتۇ. ئاي، ئۆلۈپ كەتسە، دادىدىن بىر ئادەم چۈشتى، قايسى رىشتە، ئېتىم ھازىرقىدەك بار. جىنازا نامىزىنى ئوقۇپ، مازارغا ئېلىپ چىقتۇق. نامىزنى چۈشۈرىدىغان چاغدا نېمە دەيدۇ؟ نامىزنى چۈشۈرمەي دېسە، ماۋجۇشنىڭ جاڭسىدە خەلققە خىزمەت قىلىمىز دېگەن ئۈزۈندىلىرى بار ئەمەسمۇ؟ ئېچىنىشلىق ئەھۋال، ھە؟ ئاۋازىم بارمۇ؟ دىنىي ئىدىيىسى، ھېلىقى ئەمدى كەلدى، تەق، تەق تۈگەپ كەتكەن، مەركەزلەشكەچكە، ئادەم يولغا سېلىپلا، بىزدە ئەمدىكى يولغا كۆمەۋاتقان ۋاقىتنى ئېچىقىپلا، بەش-ئالتە ئادەم جىنازا نامىزىنى ئوقۇپ كۆمدۇق. مۇشۇ دەرىجىگە يەتكەن. دېمەك، 80-يىل كەلگۈچە پەقەتلا جامى، مەدرىسە دېگەن تۇرۇپ ناماز ئوقۇيدىغان گەپمۇ يوق. ئەمدى پەقەت يوق دېسەم بولمايدۇ، جۈمە نامىزى ئانچە-مۇنچە بەزى يەردە. ھېيت نامىزى بۇ بار بولاپ تۇردى. ئەمما قالغان ناماز خەق بۇ بىلمەيدۇ. بۇ مەدەنىيەت ئىنقىلابى، قۇرئان كۆيدۈرۈش، ئۇ مەسچىتنى تاقاش. ھەممىسى ئۇ بەك ۋەيران بولاپ كەتتى. 80-يىلدىن كېيىن يەنە بەرىكەت. مەن بىر ۋاسانغا يېزىۋالغان. مەشئەل قۇرئان كەرىم، ھۇزۇر ئىسلامدا، ھۇزۇر ئىسلامدا دەپ ۋاسامغا ئوياپ يېزىۋالغان، ئۇ مەملىكەتتە قالدى. ئۇنىمۇ خىتاي ياخشى بىر تەرەپ قىلىۋەتكەندۇ. بۇ ئەسلى بىلسە، تەكتەردىن بىلسە، ئىسلامدا ھۇزۇر بار. بۇنى بىلەلمەيۋاتىمىز. ھەقىقەتمۇ بار، ئادىللىقمۇ بار، دېموكراتىيەمۇ بار، مۇستەقىللىقمۇ بار، ھەممىسى بار مۇشۇنىڭ ئىچىدە قۇرئان كەرىمدە. مەن بۇ يەردە قىسقارتىپ دېدىم ئۇكام سىزگە. بۇنى چۈشەنمەيۋاتىمىز. چۈشەنمەي، پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىغا ئۆزىمىزنى سېلىشتۇرالمايۋاتىمىز. دېمەكچىمۇ؟ ماھمۇت ئاكا، سىز بىز دىنىمىزنى تازا بىلەلمەيۋاتىمىز، تازا چۈشەنمىدۇق دېمەكچىمۇ؟ ھە، يا دىنىمىزنى قۇرئان كەرىمدە بىلىۋاتىمىز. ھە، يادلاش بىلەن، يادلاش بىلەن يۈزەك ئوقۇپ قويۇشنىڭ، يا، بۇنىڭ مەناسى بار بۇنىڭ. بۇنىڭ مەناسى بار. بۇنىڭ ھەقىقىي، ھەقىقىي ئىشلەتسەك، ئىمانىنى مۇستەھكەم ئىشلىسەك، بىز ھېچقانداق ئادەمگە بوزەك قىلىدىغان ئادەم ئەمەس. قۇرئان دەيدۇ ئەمەسمۇ، مۆمىن بولساڭسا، دۇنيا سىلەرنىڭ دېدى دېگەن يېرى بار زادى. ئەمما ئالدى كۈنى مانا شېھىتلەر كېچىسىنىمۇ قىلدۇق. ئەمما ھېلى دەيمەن، ياش بالىلارغا نېمە نەسىھەتىڭىز بولسا دەيمەن. بىزدە راستچىللىق يوق. راستچىللىق. دۇنيا زادى راستچىللىقتىن غايىب بولدىكەن. مەن تەرەققىي قىلىۋاتىدۇ. مەن دەيمەنكى، مەن كۆرگىنىمنىڭ شاھىتى. يا، بىزنىڭ ۋاقتىمىز ئۇكام شۇ 50، بۇ خەقنىڭ، قەشقەردە تىللا سارىيى، تىللا سارىيى ناماز بولسا، تىللانى يۆگەپ قويۇپ ناماز كىرتتى. ئۇ قوغۇن، تاۋۇز دېگەن بىرنى ساتساق، ھېلىقى زېدىسىنى، ھازىر مەن بىر ماساق زېدىسىنى تەككە، ساقىنى تۆپىسەك بېرىدۇ. يا، ئۇنداق ئەمەس، بىزنىڭ ئۇنداق سادىلىقلىق بار. دەسلەپ تاللىۋال دەپ ساتتۇق. ئەمدى ئارقىسى قالغاندا مانا قوغۇن ساتامدۇق، ئۆرۈك ساتامدۇق، تاللىۋال، ساناپ ساتتۇق. ماندا ئىشلىۋاتى، ئادىللىق بارتى. بارتى، شۇنى خىتاي يەپ كەتتى. ما خىتاينىڭ بۇ سىياسىتى ئادەمنىڭ ھېچقانداق نېمىسى يوق. ئەمما بىز ئۇ چاغ نېمىشقا ئىسلام روھى، ئىسلامنىڭ ھەقىقىي بىلەن چوڭ بولغان تەرەپلىرىمىز بار. ئەمما تەك-تەك يەتمىگەنلىرىمۇ بار. ھازىر قانداق بولۇۋاتىدۇ دېسە، ھازىرمۇ بۇ يادلاش بىلەن، بۇ دۇئا بىلەن ئىش پۈتمەيدۇ. دۇئا قىلىمىز، ئەمەل قىلىمىز. مەن شۇ كۈنى دېدىم ھەشەردە. يا دۇئا بىلەن ئىش پۈتىدىغان بولسا، مەن چىقماي داۋاملىق دۇئا قىلىمەن. دۇئانى ئەمەل قىلىمىز، ئەمدى دۇئا قىلىمىز ئەمەسمۇ دەپ خاپا بولدۇم. ئەمدى ئۇكام، ئەمدى دېسەك جىق گەپ بار، سىزنىڭ ۋاقتىڭىزنى ئالمىسام بولمايدۇ. ئەمدى بۇ سورايدىغان گېپىڭىز بولسا جاۋاب بېرەي. ئەمما ھەر جەھەتتە ئۆزىمىزنى ئىسلاھ قىلىپ، ئىسلاھ قىلىپ، ھەرنى ئۆزىمىزدىن كۆرۈپ، غەيرەت كەلسەك، مۇشۇ نېمە دەي، مۇشۇ نەچچە قېتىم نامايىش بولدى، 50 مىڭ ئادەم بار دەيدۇ. بىر 5 مىڭ ئادەم چىققىنىنى كۆردىڭىزمۇ نامايىشقا؟ 1000 ئادەم دەڭ ھە. مۇشۇ گۇۋاھلىق بەرگەنلەر، گۇۋاھلىق بەرگەنلەر. ئابدۇۋەلى ئەيۈپ دېدى. يا 500گە يەتمەي، 80مۇ دەيدۇ، 200مۇ دەيدۇ. مۇشۇ تور ئارقىلىق سۆزلەۋاتقاندەك سىزدەك بىر جان كۆيدۈرۈپ، ئىشتا ۋاقتىنى چىقىرىپ، ھەم مەكتەپكە بېرىپ، ھەم ئۆينىڭ ئىشىنى قىلىپ، ھەم ۋاقىت چىقىرىۋاتقان قانچە، 200گە يېتەرمۇ؟ قالغاننى نېمە ئىش قىلىۋاتىمىز ئەمدى؟ يا بۇ تۈركىستان ھەممەيلەننىڭ تۈركىستانى ئەمەسما؟ سەلى ھاجىم دەيتتى. يا بۇ تۈركىستان، تۈركىستان دەيسىلەر، بۇ ئاغزىمىز دېگەن بىلەن گەپ بولمايدۇ. مىشەدە ھازىر نېمە دەيمىز ئۇكام؟ شۇ مۇستەقىللىق زېمىندا، يا زېمىننى كىم دەۋا قىلمايدۇ؟ بىر باش بولۇن دېدۇق، باش. بىر باش بولۇنى، باش بولاپ تۇرۇپ، ئەنە شۇنىڭ باشنى باش قىلماي تۇرۇپ، باشقا كەيدۈرگەن دوپپىنى تالىشىۋاتىمىز. بىزچە مەن چىمەن دوپپا كەيدۈرىمەن دەۋاتقان، بىزچە بادام دوپپا كەيدۈرۈۋاتىمەن دەۋاتقان، بىزچە قۇلاق كەيدۈرىمەن، بىز تۇماق كەيدۈرىمەن. گەپمۇ شۇ. تۈركىستان، شەرقىي تۈركىستان تالىشىۋاتىمىز. مۇستەقىللىق قىلىدىغان، مۇستەقىللىق قىلىدىغان يا تۈركىستاندا تۇرسا. بۇ يەردە قىلىنىدۇ دەۋاتقان. پىلان قىلىنىپ، بىر يەرگە كېلىنەي دېسە، بىرسىمىزنىڭ ئارقىغا بىرسىمىزنى ئۆرۈش چىقىپ، بىر يەرگە كېلەلمىسەك، قانداق قىلساق ئىتتىپاقلاشقان بولساق؟ بۇ گەپ ھاجى قۇتلۇق سۆزلىدى. ئىتتىپاقلىشىپ، مۇنداق بىرلىك قىلىنسا، ئىدىيە. يا ئىدىيە بىرلىك كەلمەيدۇ زاتەن. يۈرەك بىر يۈرەك، ئادەمنىڭ ھەر يەرنىڭ يۈرىكى باشقا-باشقا. ئەمما ئىشىمىز بىر بولسا، ئىشىمىز. بىر تاغارنىڭ بىر تۈۋرۈكىنى، بىر نەرسىنىڭ بىر زەمبىلنىڭ بىر تەرىپىنى بىر ئادەم كۆتۈرۈپ، بىر ئادەم كۆتۈرەلمىسە، ئىش ئاقمايدۇ. بۇ كۆپچىلىكنىڭ ئىشىنى كۆپچىلىك بىلەن قىلغىلى بولىدۇ، ئۇكام. مەن جىق دېنىدىم. مەن مىساللىرىم جىق، ئۇكام. مەن جىللاپ كەتتىم، مۇشۇ يەرگە كېلىپ دەۋە دەپ كەتتىم دېدىمغۇ. ئېخىرى بولماي، پۇت-قوللارنى ئۈزۈپ 1994 تاپقان پۇللارنى 1.5 مىڭ دوللار، 2000 دوللار. 1000 دوللارنى ئوقۇمىسا بولمايدىكەن دەپ مەكتەپ تىلىڭلار ئېۋەتىپ بېرىپ، بالىلىرىمغا 500 دوللار ئېۋەتىپ، بىر تىراكتور يېڭى چۈشۈرۈۋالسۇن دەپ. ئەمدى ئۆلۈپ كەتسەم، پۇت-قوللارنى ئۈزۈپ ياتالماسلىق. يا مانداق قىلمىساك، مەنمۇ قېرىغاندا بىر گەپنى دەۋاتىمەن ئاغزىمدا مۇشۇنداق. چىقالمايمەن تاشقىرىغا ئەمدى. ئەمما سىزگە تەكلىپ قىلغاچقا بىر نەسىھەت بولسۇن دەپ دەۋاتىمەن مەن گەپنى. كۆپ رەھمەت. يا قىلاي دېسەك، بۇ ئۆزىمىز غەيرەت كەلسەك، ئىش بار. يا سىز قىلىۋاتىسىز مۇشۇنداق تەشۋىقاتنى. يا قىلىدىغان قىلساق، بۇ تالىشىشنى قويۇپ تۇرۇپ. ماقىدا بىر باش كەلسەك، بىر باش بولۇۋالساق، بىر باش. ئۇ باش بولغاندىن كېيىن، ئۇ باشنى ئەندىكى ئۇنى يۇتتۇراپ، خىتايمۇ شۇنداق قىلدى. 2000 يىلدىن ياق بىر ھۆكۈمەتنى يەڭگىچە يەنە بىر ھۆكۈمەت چىقىۋاتىدۇ. بىر ھۆكۈمەتنى قىلام، ھۆكۈمەتنى بىر مۇستەھكەم قىلىپ، مەن ئوغرى بولسۇن، توغرا، ھۆكۈمەت مۇستەھكەم بولغاندىن كېيىن ئۇنى ئىسلاھ قىلامدۇق، مۇنداق قىلساق بولدى. ئەمدى بىر ھۆكۈمەت قۇرۇلۇپ، ئەمدى بىر قىلسا، ئۇنى يەتتە، ئالتە، يەتتە پارچە قىلىپ، ئەمدى مۇنداق قىلىپ. يا ئىككى زىددىيەت پەقەت چىمەن دېدىم ئۇكام. ئەمدى بۇ گەپنى دېسەم، جىق قايناپ كېتىمەن، پارچە پارچە بىر رەھمەت، كۆڭۈل سۆزلىرىڭىز مەقسىتىڭىزگە يېتەلمىدىم. سىز سورىغان سوئالغا جاۋاب بېرەي. ياخشى بولدى، مۇشۇ پۇرسەتتە دېدىلەر. كۆپ رەھمەت. ناھايىتى توغرا گەپلەرنى قىلىۋاتىدىلا. سىلەر ئەمدى كۆپ تەجرىبىلىك، نۇرغۇن نەرسىلەرنى كۆرگەن، ۋەتەننىڭ چىرايلىق ئۇ جەننەتتەك ۋاقتىنىمۇ كۆرگەن، ھازىر ئەمدى بۇ جەھەننەم بولۇپ كەتتى، دوزاخ بولۇپ كەتتى، ئۇ نېمىسىنى كۆردىلەر. شۇنىڭ ئۈچۈن چىدىمايدىلا، ئىچلىرىدىن قاينايدىلا. ئەمما بىزدە نىشان بىر، ئەمدى نىشان بىر. يول ھەر خىل بولۇشى مۇمكىن. قىسقا يول، ئۇزۇن يول، سۇ يولى، ھاۋا يولى دېگەنگە ئوخشاش. ئەمما بىزنىڭ نىشانىمىز بىر. شۇنىڭ ئۈچۈن بىز بىر يەرگە كېلىشىمىز كېرەك ئەمدى. مەن مۇشۇنداق ئويلايمەن. نىشان بىر، مەقسەت بىر. ئەمدى مەقسەت ھەر خىل، ھەر ياڭزا بولۇپ، يامان نىيەتلەر بولسا ئەمدى، ئۇنىڭ جاجىسىنى خۇدايىم بېرە. ئەمما بىزنىڭ مەقسىتىمىز بىر، ئەمدى ئىدىيەمىز، يەنى يۈزدە 100 بىر يەرگە كېلىپ كەتمەسلىكى مۇمكىن. ھەر خىل يوللار بىلەن ئۆزىمىزنىڭ تۆھپىمىزنى قوشۇشقا تىرىشىشىمىز كېرەك، سىلى دېگەنگە ئوخشاش. ئەمما ئەمدى مەقسەت ھەر خىل بولۇپ كەتسە، ئەگەر مەقسەت باشقا بولۇپ كەتسە، نىيەت باشقا بولۇپ كەتسە، نىيەت بۇزۇلۇپ كەتسە، ئەمدى ئۇنىڭغا ئامال يوق. ئەمما بىز ئۇيغۇرلاردا ئەمدى چەتكە قاقىدىغان بىر نېمە بولۇشى كېرەكچۇ، ئاشۇنداقلارنىچۇ؟ ئاشۇ ئارىمىزغا كىرىۋالغان، بۇزغۇنچىلىق قىلىۋاتقانلارنى چەتكە قاقىدىغان بىر جەسۇرلۇق، جاسارەت بولۇشى كېرەك بىزدە. بىز ئۇنداق قىلالمايدىكەنمىز. تارىختىن قارىسام ئاشتاق. يەنى ئۇنىڭ باشقا تەرەپكە خىزمەت قىلىۋاتقانلىقىنى بىلىپ تۇرۇپ، ياكى ئىشقىلىپ ئىشىمىزنى بۇزۇۋاتقىنىنى بىلىپ تۇرۇپ، يا قايسى تەشكىلات بولسا بولسۇن، بولاپتۇ. يۈزىگە ئۇرمايمىز. شۇنىڭ ئۈچۈن بەلكى جازالاندۇرۇش نېمىمىز بولمىغاچقا مۇشۇنداق بولدۇقمىكى دەيدىغان بىر نېمە بار ئەمدى. ئەمما ئەمدى ھازىر خەلقىمىز بۇرۇنقىغا قارىغان ۋاقتىدا ياخشى دەپ ئويلايمەن مەن، ئۈمىدلىك بۇ خەلقتىن. ئەمما 100 يىل بۇرۇن ئويغان دەپتىكەن بىزنىڭ ئەجدادىمىز، ئويغان دەپ ئۆلۈمگە كېتىپتىكەن بىزنىڭ زىيالىيلىرىمىز. ھازىرمۇ ئەمدى ئويغان دېيىشنى تەكرارلاش بەك ئېچىنىشلىق ئەھۋالدا بىز. بىز ئەمدى مۇشۇ ئۇخلاپلا يوقۇپ كېتەمىزمۇ، ئۇيقۇمىزدىلا يوقۇپ كېتەمىزمۇ دەپ ئەمدى ئادەمنىڭ ئىچى قاينايدۇ. سىلىگە 100% قوشۇلىمەن. ئەمدى ۋاقىتنى بىر يەرگە بېرىپ قالدى. بۇ مەدرىسىلەرنىڭكى ئاخىرقى ئاقىۋىتى ئەمدى پۈتۈنلەي يوق بولدى ھازىر. مەدرىسە مەدەنىيىتىمۇ يوق بولدى، مەدرىسە ھاياتىمۇ يوق بولدى. بىزنىڭ ئەمدى تارىخ ئايلىنىپ قالمايدۇ دەپ ئويلايمەن. خۇدايىم بۇيرۇسا، خانلىق مەدرىسىمىز، خانلىق ئۇنىۋېرسىتېتلىرىمىز بولىدۇ دەپ خىيال قىلىمەن. ياشلارغا دەيدىغان سۆزىڭىز، ئاخىرىدا قوشۇپ قويىدىغان گەپلىرىڭىز بارمۇ؟ مەرھەمەت. ئەمدى ئۇكام، رەھمەت، ئەمدى ۋاقىتمۇ بىر يەرگە بار دېدىڭىز. ئەمدى ياشلارغا نېمە دەيمەن ئۇكام ئەمدى؟ ئەمدى مۇشۇ، بىز مۇشۇ تارىخنى ئۆگىنىشتە ئۇكام. ئەمدى ماڭا كۆپنى دەۋاتىمەن ئەمدى مەن. بۇ تارىخنى ئۆگىنىشتە بىز ھازىر ما كۆپىنى ئىلگىرى ئۆتكەننى بىر قاتار مۇنداق قىلىۋاتىدۇ. يا ئەمەتجان ئەپەندىمنىڭ قايسى دوستى بارتى؟ يا بولمىسا غوجام نىزاجىنىڭكى ھېلىقى ۋاڭنىڭ ئوردىسى چوڭ بولغان، مۇستەقىللىقنى بىلمەيتتى. مانداق دېگەن پىتنە پاسات گەپلەر. ئەمدى شۇ زامانغا ئۆزىمىزنى ئاپىرىپ قىلىپ تەلىپ قىلمىقىمىز لازىم. نېمە دېمەكچى بولغىنىم؟ شۇ زامانغا ئۆزىمىزنى شۇ زامانغا، شۇ ماكانغا، شۇ ۋەزىيەتكە ئاپىرىپ تەلىپ قىلىپ باقمىساق بولمايدۇ. ئەمدى ئۇ تۇرۇپ ھازىر ئەمدى ئەمەتجان ئەپەندىمۇ ئۆزىگە لايىق بىر خۇسۇسىيىتى بار بولغىيتتى، مۇستەقىل قىلىش نىيىتى بار بولغىيتتى. ئەمدى ئۇنى نېمىنىڭ ئىشپىيونىغا چىقىرىۋەتسەك بولمايدۇ. ما ھېلىقى نېمىنىڭكى، سوۋېتنىڭ ئىشپىيونى دەيدىكەن. غوجام نىزاجىم دەيدىكەن، مىسال دەپ، ما پىتنە پاسات گەپ گەپنى تارىختىن دەرس ئالساق بولىدۇ. دەرس ئالىمەن دېگىنىم ئەمدى پۇشايمان قىلغاننى ئويلىغان، تۆۋە قىلىمەن. ئىككىنچى ما ئىشنى قىلمايمەن دەپ. دەرۋەقە قىلىپ تاشلىدۇق. شۇ تۆمۈر خەلىپە دەسسىگەن شۇ نېمىگە غوجام نىزاجى يەنە دەسسەپ تاشلىدى. شۇنداقمۇ؟ شۇ مۇئاۋىن رەئىس بولمىغىن، ما ئىشنى ما ساۋۇت داموللام قىلغان ئىش قىلىنى دېسە، شۇ ئەمدى خەلقنىڭ ئاغزىدا ئاڭلىغان گېپىم. ساۋۇت داموللام يېڭىسارغا يۆتكەلگەندىن كېيىن قايسىلا. ئەمدى غوجام نىزاجىنىڭكى ئاشۇ نېمە قىلغانلىقىنى بىلىپ سەل ئوتتۇرا ئىختىلاپ چىقىپتىكەن ئەمەسما؟ مەمتى بۇغرا دېگەنمۇ يا باشقا دېگەنمۇ؟ مۇشۇ غوجام نىزاجىنى ئەمدى مۇشۇ قالدۇرۇۋەتسەك قانداق بولا دېسە، ساۋۇت داموللام ئۇنىماپتىكەن. ما ئاغزاكى گەپ ئەمدى. يا بۇ بىر تونۇلغان پالۋان. دۇنياغا تونۇلۇپ كەتتى دەپتۇ. دۇنياغا تونۇلدى. بۇ ئادەمنى بىر نېمە دېسەك، يەنە بار ئىشنى قۇراشتۇرمىقىمىز تەس. بولدى، مەن جىڭ مۇئاۋىن دەيدىغان گەپ تالاشمايمەن. ئاشۇ ئادەم رەئىس بولاۋەرسۇن دەپ ئۇنىماپتىكەن ساۋۇت داموللام. ساۋۇت داموللامنى ئاخىرى ئەكىرىپ كىچىك ئاخۇن تەنجاڭ ھېلىقى غوجام نىزاجىنىڭكى ھېلىقى تەنجاڭ كىچىك ئاخۇن تەنجاڭ تۇتۇپ بەردى. ئەمدى بۇ قاينام تۇرۇپ كەتسە، شۇ چاغدىكى ۋەزىيەت شۇنى تەلەپ قىپتىكەن. مەن ئەمدى ئۇنى دېسەم جىق گەپ ئۇكام. مۇشۇ 94-يىلى ھەجگە بارغاندا غۇلجىلىق سىتاجىم كىچىك ئاخۇن دەپ ئادەم بىلەن ئاشۇ ماناس تۇرۇپ بىرىنچى دەرىجە ئەسكەر بولغان ئادەم بىلەن ھەج قىلىپ قالدىم، 5 ئاي بىللە بولدۇم. شۇ ئادەم ماڭا دېدى، ئاكا، سەن بۇ غۇلجىنىڭ ئىنقىلابىغا قاتنىشىپسەن. خىتايدىن، دېدى، خىتايدىن بىر 12نى يەرگە ئىشلەتتىم، دېدى. شۇنداق قىلسا، ھەجگە نېمە ئىش كەلدىڭ، سەن شىركەتلەر مۇقامغا يېتىپسەنغۇ، دەپ سوئال قويدۇم. سوئال قويسام، ئەمدى ئۇ چاغدا مەن ئىستانبۇلدىن باردىم، ئۇ غۇلجىدىن كەپتىكەن. باشقىلار ئەر-خوتۇنكەن. بىز ما ئىككىيلەن دەنخەيگە كەلگەنمىز، ئىككىڭلار ئەمدى يېتىشىپ كەتمەڭلار، ما ھەرەم دېگەندە قالىبالىق قىلىدىغان يەر دەپ شۇنداق بىزنى چېتىپ قويدى. شۇنداق قىلىپ 4 ئاي، 5 ئاي بىللە بولدۇق. شۇ ئادەمنىڭ گەپكە سېلىپ دېسەم، يا مەن يوناس ياتقان ئەسكەرنىڭ بىرسى مەن دېدى. ئۇ گەپنى توقاشنىڭ گېپىنى دەپ بەرسەم جىق گەپ. نېمىش كەلدىڭ ئاكا، سەن شىركەت مۇقامغا يەتكەن بىر ئادەمكەنسەن دەپ سورىسام، ئۇ ئادەم شۇنداق دېدىكەن. ئۇكام، بۇ ئەسكەرلىك دېگەن سوقاش، ئۇرۇش دېگەن مەسىلە ئايرى ئىشكەن. بىز ئۇ يەردە يېتىپ كەتتۇق. مېنىڭ بىر ئۆيۈم بارتى غۇلجىدا. 60 مىڭ كويغا ساتتىم. 30 مىڭ كوينى بالىغا بەردىم. 30 مىڭ كوينى مەن ھەج قىلىپ كەلدىم دېدى. ئەمدى 5 ئاي دېگەن، 3 ئاي دېگەن خېلى ۋاقىت ئەمدى. شۇ سوقاشنىڭ گەپلىرىنى دەپ بەردى. نېمە شۇ چاغدا نېمە ئىش غۇلجىدا ماناس يەتكۈچە ئۈرۈمچىگە چىمىگەن بولغۇچىڭلار دېسەم، ھەي! دەپ شۇنداق دېدى. دېسەم، يا 11، يا 11 بىتىم دېگەنمۇ ئۇ ياندا تۇرسۇن. ئەسلى بىزنىڭ نۇقتىمىز، قورال كۈچىمىز نۇقتىمىز. بۇ سوقاش دېگەن، بۇ ئەسكەر دېگەن بۇيرۇق بىلەن ماڭىدىغان ئىشكەن، ئۇكام، بۇيرۇق بىلەن. مەن بۇ يەردە ئۈزۈپ چىقىمەن دېسەم، بولمىسا ۋىجدانىمىز بار دېدى. شىخونى ئۇ يەردە ئەسكەرنى قوغلاپ كېلىۋاتساق، گومىنداڭنىڭ ئەسكەرلىرى قوينى سويۇپ يەپتۇ. يەپ، سۆگەتنى شاخلىرىغا ئېسىپ قويۇپتىكەن دەيدۇ، پارچىلاپ. شۇنى بىر يېيىشنى ئامبارلاشتۇرۇشقا كۈچ يەتمەي، قېچىپ قېچىپ بىز بىر تال يېدۇق دەيدۇ. كۈچلىرىمىز كەتتى. بولمىسا بىز ھە دەپ قويسا، بىز ئۇ بۇ ئۇچاقتىكى شۇنداق ۋىجدان قايناپ كەتتى. نېمە ئۇ؟ ئۇ خىتاي دېگەن كۆزىمىزگە كۆرۈنمىدى دەيدۇ. مۇشۇنداقتۇق ئەمدى سوقاش مەسىلىسى بولغاچقا. شۇ ۋەزىيەت ئەمدى، سىز بىلىسىز ئەمدى. ئۇ ئادەمنىڭ مەقسىتى ئەمدى، دېمەكچى بولغىنىم، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى پۈتتى. نۇرغۇن چىقىم بولاپ پۈتتى. ئەمدى، گېرمان سوقاشچىلار بىر تامنى، بىر دوقىنى تالىشىپ نۇرغۇن ئادەم ئۆلدى. سىز بىلىسىز، ھېلىقى بىز بوتىكۆز، ھېلىقى سېرېناتىس، پولات قانداق تالاندى دېگەن روماننى ئوقۇغان مەن، ئۇ چاغدا بىزنىڭكى ئوقۇيدىغان، مەكتەپتە ئوقۇيدىغان ۋاقتىمىزدا. ھېلىقى ماندا مەلەت ھازىرقىدەك روماننى جىق ئەمەس. ئاش سوۋېتنىڭ رومانلىرىنى ئوقۇيتتۇق. شۇنى تەسۋىرلەپتىكەن. شۇ گەپنى ئاڭلاپ، شۇ چاغدا ئەمدى مايدا بولغاندىكىن پۈتۈن ئىككىنچى دۇنيا ئۇرۇشى سوقاش پۈتسە، سىز بۇ ئورتا ئازىيا سوقاش قىلىمىز دېسەڭلار، ئەسكەرلەر شۇنداق دەپ چۈشەندى دەيدۇ. بۇ ئۇرۇش يەنە ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى قوزغىغاندەك بولسا، ما ئىش چوڭىيىپ كېتىدۇ، ما ئۇرۇش دېگەننىڭ چىقىمى جىق بولىدۇ. سىلەرگە ئايرىم بىز بىر دۆلەت قىلىپ بېرىمىز دەپ، بىز ھېلىقىدەك جۇمھۇرىيەت قىلىمىز دېگەن گەپنىمۇ ئاغزىمىزغا سالدى. ئاڭقىچە ئەمەت ئەپەندىمنى ئايروپىلان ۋەقەسى ئۆلدى، ئېلىخان تۈرىنى ئەپ قاچتى، شۇڭا گاڭگىراپ قالدۇق. ئەمما ئۇ گەپنى سورىما ئۇكام، سورىما، سەن ما ۋەزىيەتنى، شۇ ۋەزىيەتنى. شۇڭا مېنىڭ دېمەكچى بولغىنىم، بىز ھازىر ئۇمىكى، بۇمىكى دېمەي، ما كاللىنى سىز دېگەندەك مەقسەتنى، نىشاننى بىرلەشتۈرۈپ، ئايدىڭ زادى. دۈشمىنىمىز خىتاي، دىنىمىز ئىسلام، مىللىتىمىز ئۇيغۇر، زېمىنىمىز شەرقىي تۈركىستان. ئاشۇنداق بولغان شۇ ئىدىيەدىن ماڭساق، نەرى-بەرى سۈرۈشتە قىلساق، جىق قاينام چۈشۈپ كېتىپ قالىدۇ. جىق قاينام چۈشۈپ، يا ئۇنى ئۇ زاۋانغا ئاپارساق بولىدۇ. ئۆزىمىزنى شۇ زاۋانغا ئاپىرىپ تەھلىل قىلساق بولىدۇ. مەن شۇنى دېمەكچى. ئۇ كونا گەپنى سورىساق، ما گەپنى زىددىيەتتىن زىددىيەت چىقىدۇ. مەسىلەن، ئوسمان باتۇرنى بىز ئەۋەتىپ ئاڭلىغانچە ئوسمان باندىت دەپ ئاڭلاتتى بىزگە. شۇلار ئىنقىلاب قاتنىشىپ گومىنداڭنى بىرلەشتۈردى. نۆۋەتتە ئوسمان باتۇر ئۇنىڭ ئىسمى. گومىنداڭ بىلەن بىرلىشىپ تۇرۇپ ئىسرائىلگە قارشى چىققان. ئۇنى نەچچە ماددا، يەنە ماددا، ئۆزىمىز ئېيتىۋاتىمىز. بۇ قاينام، جىق قاينام. دېمەك، شۇ چاغدىكى ۋەزىيەتكە، شۇ زامانغا سېلىشتۇرۇپ دېمىسەك، ما گەپ چىقمايدۇ، ئايىغى چىقمايدۇ. شۇڭا بۇ گەپ بۇ. بۇ سېلىشتۇرۇشتا شۇنداق قىلىپ بىر سېلىشتۇرغان بولمىسا، ما ياشلارغا دەيدىغان گېپىم ئەمدى مېنىڭ. ياشلار ھەق ناھەقنى ئايرىشتا بىر راستچىل بولسىكىن دەيمەن. راستچىل. بۇ راستچىللىق ناھايىتى ياخشى بىر تەرىپ بولىدىكەن. مەن ما قۇرئانى كەرىمنىمۇ جىق بىلمەيمەن، تەرجىمىسىنى جىق ئوقۇدۇم. قۇرئان بىر يەردە ئايەتتە ئوقۇدۇمكى، ئاللا تائالا قىيامەت كۈنى ئىنئام قىلىدىغانلار، بىر يەردە چىقىدۇ، قايسى ئېسىمدە يوق. ئاللا تائالا ئىنئام قىلىدىغانلار نەبىيلار، شېھىتلار، نەبىيلار، سىددىقلار، شېھىتلار دەپ بار. قايسىلا؟ نەبىي دېگەن ئەمدى پەيغەمبىرىمىزنىڭكى، نېمە، ئاللا بىۋاسىتە. ئېنىڭ ئارقىسىدىن سىددىقلار دەپ بار. ئۈچىنچىسىدە شېھىت بار دەپ بار. شېھىتنىڭ ئالدىغا كەپتۇ سىددىق دېگەننى. سىددىق دېمەك راست گەپ قىلماق دېگەن گەپ. ھازىر دۇنيا تەرەققىي قىلىۋاتىدۇ. تەرەققىي قىلىۋاتىدۇ. مەن شۇنداق ئويلايمەن، ئۇكام. راستچىللىق بولسا، مۇشۇ ھەربىي خىراجەتكە ئىشلىتىۋاتقان چىقىمنى سەندىن مەن قالامدۇ دەپ ئامېرىكا بىر يەردە ياساۋاتىدۇ، خىتاي بىر يەردە ياساۋاتىدۇ. ئاشۇنداق قىلىپ سەندىن. راستچىللىق بولىدىغان بولسا، ھەربىي چىقىم ئىشلەتكەن چىقىمنى مۇشۇ خەلقنىڭ تۇرمۇشىغا ئىشلەتسە، كەمبەغەل قالارمۇ دۇنيادا؟ قالمايدۇ. ئاي، ھەسەتنىدىن، يامانلىقىدىن، ساختىلىقتىن سەن كۆرمەسسەن مەن ئۇرىمەن، مەن كۆرمەسسەن سەن ئۇرىسەن دېگەندىن بولۇۋاتىدۇ. بىز، مەن شۇ، مەن ئاز گەپ قىلساڭ، كۆرگەندىن، دادام جىق تەربىيەنى قىلغان. ئەمما ئۇ گەپ دەپ كەلسەم جىق، بالام، چوڭ بولساڭ نېمە ئىش قىلسەن، پۇل تاپامسەن؟ پۇل تاپىمەن دېسەم، پۇل تاپامسەن، يول تاپامسەن دەيدىغانتى. پۇل تاپمايسەن، يول تاپسا يول. يول تاپقاندىن كېيىن پۇل ئۆزى كېلىدۇ دەيدۇ. بۇ راستكەن. ئىككىنچىسى، كۆرگەن ئەلامۇ، بىلگەن ئەلامۇ دەپ سورايدىغانتى. مەن دەيتتىم، دادام، دادا، يا بىلگەن ئەلا دەپتىمەن بەزى ۋاقىت، مېڭەم تولمىغان ۋاقىت. بالام، كۆرگەن ئەلا، كۆرگەن. كۆرۈپ تۇرۇپ ئەمەل قىلمىسا بولمايدۇ. كۆرگەن ئەلا بىلمەي. ئەندىكى شۇ گەپنى رىۋايەتتە. مەسىلەن، ئىتنىڭ چىشلىگىنى ئامۇ، تەپكىنى ئامۇ، ئېشەكنىڭ چىشلىگىنى ئامۇ، تەپكىنى ئامۇ دەپ. ۋاي، بۇ نېمە دېگەن گەپ دېسەم، ھاۋۇ دېگەن. ئېشەكنى ئەسلى تېپىدۇ دەپ پەرەز قىلىمىز. چىشلەپ قالسا، ئادەمگە قاتتىق ھاۋۇ دېگەن. ھاۋۇ دېگەن. ئىتنىڭ چىشلىگىنى ئامۇ، تەپكىنى ئامۇ دېسە، ئىت دېگەن ھەر زامان چىشلەيدۇ. بۇ تېپىپ قالسا ئادەمگە ھا كېلىدىكەن. شۇڭا سوراپتىكەن دادام بۇ ئىمتىھان ئېلىپ. بىزنى ئەخلاقلىق مۇشۇنداق تەربىيەلەپ چىققان. بىز ئەمدى بۇ تەھلىل قىلىشتا ياشلارغا شۇنى دەيمەنكى، ناھايىتى ئەدەپ-ئەخلاق، ئۆز ئىسمىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئاشۇ راستچىللىق بولۇپ، بۇ نېمە قىلمىساق، بىزنىڭ بۇ تۈركىستان زېمىنى، مەن ئەمدى 2017-يىلى ئۇ يەرگە كەتكەن ئۇكام، ئۆلسەم شۇ يەردە قالام دەپ. يا ئۇ يەرنىڭ ھازىرقى تۇز تەمى، ئۇ يېگەن تۇزلىرىم ھازىر ئاغزىمدا تارتىپ. قوغۇن يېسە، قوغۇنلىرىم بارماقلىرىم بىر-بىر چاپلىشىپ قالاتتى. دادام قوغۇن تېرەيتتى، ئۆرۈك يېسەم. مانا شىرلىك، مانا شىرلىكتى. بۇنداق قوغۇننى مەن يېگەندىمەن، يوق، ئانداق قولام چاپلىشىپ قالىدىغاننى كۆرمىدىم. قول بارماقلىرىم چاپلىشىپ قالاتتى. مۇشۇنداق. يوق. تەملىك. يەنە تەرىپلەپ كەلسەم يوق. شۇ ئانام ئېتىپ بەرگەن پولانىڭ تەمى ھازىر ئاغزىمدا بار. قەلەمگە ناننى بۇلاپ يەيدىغانتۇق. قوشقۇچە ئانا پۇلاپ چىقتى بۇلاپ ناھىيەگە بۇ قەدەر تاتلىق. ئۇنداق بىر تاتلىق. كەمپۇت، مەمپۇت دېگەن بىر چىقتى. ئۇنى يەپ باقتۇق، ئۇنداق تاتلىق بولمىدى. بىزنىڭ يۇرت، مەملىكەتنىڭكى، تۈركىستان دىيارىنىڭ ھەر يەرلىرى زادى بۇ ئالتۇن، كۈمۈشلۈك پېتروللىرىنى خىتاي يەۋاتمامدۇ ئەمدى ئەنە؟ ھەر يەر مول. ئەمدى شۇنى پۇشايمان قىلدۇق. مۇشۇ بالىلىرىمغا دەيمەنكى، ئەمدى ھوشيار بولۇڭلار دېدۇق. ئەمدى بىز كۆپ ئۆتەركەن بالىلار دەيمەن، راستچىللىق بولسا. ئەمدى ھەر ئىشنى ئىشلەشتە ئۆزى بىر تەجرىبە قىلسا. ئۆزى تەجرىبە قىلىپ كۆرۈپ باق. ئاز بولسىمۇ. مەيلى نامايىش چىقىش بولامدۇ، مەيلى مۇنداق سۆزلەش بولامدۇ، سەن بىر سۆز سۆزلەپ باق. بېشىڭدىن ئۆتكۈزۈپ باق. مەن دېدىمغۇ، جىق ئىشنى بېشىمدىن ئۆتكۈزۈپ باقتىم. ھە، دەپ مۇشۇ يەرگە كەلدىم. مەن بالىلىرىمنى ئىزدىمەڭلار، مەن بولدى، ئۇ چاغ خەت ئالاقە، شۇ خەت قىلىدىغان تېلېفون نەدە يوق ئۇ چاغدا. مەن بالا ئىزدىمەڭلار دېسەم، بالام باركەن دەپ، باشقا ئادەم دادا دېسە، بىزنىڭ دادا دېگىمىز كەلدى، ئانداق قىلىپ يېنىپ كەلدى دەپ. تا 91-، 91-كەلدىم، 2001-يىل، 10 يىلدىن كېيىن نوپۇسۇم چىقتى. ھەتتا مۇشۇ يەردە تۈرك خوتۇن بىلەن ئەۋلەندى، ئۈچ بالام بار ئەمدى. يەنە قالمىدىم، ئەگەر ئۆلسەم، تۇپرىقىمنى بىر قۇچاقلاپ ياتاي دەپ. شۇ دەسلەپ خىتاي پاتۇمىدى، ياندۇرۇۋەتتى. ئۆچرەتتە شۇنىڭغا بۇ دەردىم دېدىم، رادىيودا ئاڭلاتتى. ئەگەر تەلەپ قىلغان بولسا، ئاڭلىسا، ھېكايەمنى سۆزلىسەم، جىق گەپ ئۇكام. شۇڭا تەپەككۇر قىلسا، بۇ ئەقىل ئوقى يامانكەن. بىز ئۇ كۈچلۈك بولغان ھېساب ئەمەس. ياشلارغا شۇنى دەيمەنكى، تەپەككۇر قىلىشنى، ئەقىللىق بولۇشنى تەلەپ قىلىمەن. ما سۇلايمان جامى بۇ يەرگە بارسام، ئەقىل ئوقى ئالەمنى ئالۇر دەپ بىر خەت يېزىقلىق ئىكەن، خۇش خەت ئىكەن. مۇنداق قارىسام، ئەقىل ئوقى ئالەمنى ئالۇر دەپتۇ. بۇ ئەقىل دېگەن، ئۇ ئەقىل دېگەن بۇ باشقا نەرسە ئىكەن، بۇ تەپەككۇر. بىزنىڭ دەسلەپ قىلغان ئىشىمىز، دېدىمغۇ، ئاشۇ خىتاينىڭ تەشۋىقاتى ناھايىتى كۈچلۈك بولدى. دېدىمغۇ، ئاشۇ سوتسىيالىزمدا ئۇنداق بولدى، كوممۇنىزمدا ئۇنداق تەشۋىق قىلىۋەرگەندىن كېيىن بىز گاڭگىراپ قالدۇق. خۇددى ھازىر ئەمدى سىزدەك تەشۋىق قىلالايدىغان ئادەملەر بارمىسا، بار ئارىمىزدا. يازالايدىغانلار بارمىسا، بار. مۇشۇ ئەرەب مەملىكەتلىرىگە، رۇسلارغا، خىتايلارغا ھەر خىل تىلدا ئاڭلاتسۇن. ئاڭلاتسۇن، قىلىدىغان كۈچىمىز مۇشۇ يېتىدۇ. مۇشۇ قىلىدىغان ئىشىمىز بار. مەن ئۇنى دېمەيمەن ئەمدى. ئۆتكەندە ھىندونېزىيەنىڭكى كونسۇلخانىنىڭ ئالدىغا چىقتۇق. شۇ يەردە ئىشىم يادىمغا يەتتى. مۇشۇ خىتاينىڭ نېمە شىركەتلىرى بار؟ نېمىلىرى بار؟ ھېچ بولمىسا يۈزىگە بىر پوقنى چاپلاپ قويۇپ، بىر قارا رەڭنى سۈركەپ قويۇپ دېگەن ئىدىيەگىمۇ كەلدۇق. لېكىن خەق ئۇ قەدەر ئەمەس. بىزنى تېررورىست دەيدۇ دەپ. ھەممە قاقتى. بۇ كۆپچىلىكنىڭ ئىشىنى كۆپچىلىك بىلەن قىلغىلى بولىدىكەن، ئۇكام. شۇ دېمەكچى بولغىنىم، ئەقىللىق بولىنى، تەجرىبىلىك بولىنى، بىلىنى ئۆزىمىز ئىشلەيلى. لېكىن خەق دېگەن بىلەن بولمايدۇ. ئۆزۈڭ ئاز بولسىمۇ، خا سۆزلەپ باق، خا ئىشلەپ باق، نامايىش چىقىپ باق. بۇ 50 مىڭ ئادەمدىن بىر 5 مىڭ، 1000 ئادەم چىقمىسا قانداق قىلدۇق بۇنى؟ كىمگە دەيتتۇق بۇنى؟ يا سۆزلەۋاتقان ئادەملەرمۇ 200 يەتمەيدۇ. گۇۋاھلىق بەرگەنلەرمۇ بەش، تۆت، 200، ئابدۇللا ئەيۈپ دېدى، 80گە يەتمەيدىكەن دېدى. بۇ ئاشۇ 3 مىليون ئادەمنى قاۋۇۋالدى، 8 مىليون ئادەم، ھەممىمىزنىڭ ئۇرۇق تۇغقانى باردۇ. ھەممەيلەن دېمىكىمىز لازىم، ئوتتۇرىغا چىقمىقىمىز لازىم. مۇشۇنداق قىلمىساق قانداق بولىدۇ دېمەكچى. ئەقىل تەپەككۇر قىلىنى. ئۇ كۈچلۈكلۈك ھېساب ئەمەس. ئۇ قورالى خىتاي بىزدىن قورقايدۇ، قاچىدۇ. چوقۇم دەيمەنكى قاچىدۇ. ئاي، ئافغانىستاندا بىر پارتلىتىپ بىر ئۆتەلدى قاچتىغۇ. ئەنگلىيەدىن قاچتىغۇ. شامىلنى ئۇقماي قاچىدۇ. بىز ئەقىللىق ۋە تەدبىرلىك قوللانساق، تەدبىر بولالساق، خىتاينىڭ ئاددىيسى بىر ئاجىزلىق يەرىنى تېپىپ، شۇنى تەشۋىق قىلساق، تەشۋىقىمىزنى كۈچلەتسەك، سىزگە ئوخشاش مۇشۇنداق بىر كۆڭۈلدىن بىر نەسىھەت ئېلىپ، تەجرىبە يەكۈنلىسەك، بۇ ئىش بولىدۇ. لېكىن ھەممەيلەن تۆكۈلمەك لازىم. بۇنى دېمەكچى بولغىنىم. شۇ ھەممەيلەن تۆكۈلۈپ، ئۇ كۈچلۈكلۈك، قورال كۈچلۈك ئەمەس، ئەقىل كۈچلۈك بولماق لازىم. ئەقىل، تەپەككۇر، تەربىيە، ئەخلاق، بۇ بولماق لازىم دېمەكچى ئۇكام. گەپنى دېسەم، جىق گېپىم بار مېنىڭ ئەمدى. لېكىن شۇ ئوتتۇرىدىمۇ ئۆزىمىز نەپسىمىزگە بىر ساھىب چىقىنى. مۇنداق دېگىنىم، مېنىڭ داداممۇ شۇنى دەيتتى، سەن نەپسىمىزگە بىر ئاچلىقنى بېشىمىزدىن كۆچۈرمىكىمىز لازىم. مەن 59-يىلى، 60-يىلى ئاشلىقنى بىز مەدەك يېگەن، مانا دەرەخنىڭ غازاڭلىرىنى، قوزاقلىرىنى يېگەن ۋاقىتلىرىم بار. مېنىڭ ئاچاممۇ بىر ئاچلىقتىن ئۆلۈپ كەتتى. مەن ئۇ چاغ مەكتەپ ھاياتىدا ئىدىم. ئەمدى سەن سىناپ باققىنە. دادام تا بىر تاماق ئەتسە، تا قىزىق، يا چۆچۈرە، يا پولا قازانغا ئەكېلىپتى، ئەكېلىپ قاۋاقىنى، بالام، توختىغىنا، ھويلا ئىشىكنىڭ ئاۋازى چىقتى، چىقىپ باققىنا دەيتتى. ۋاي، نېمە قىلىدىغان بۇ دېسەم، سەن دادام مېنىڭ نەپسىمنى دەرھال قويۇپ، قاچىنى قويۇپ چىقامدۇ، چىقمامدۇ دەپ سىنىغان ۋاقتى ئىكەن. بىز ئەمدى ھازىر مۇشۇ تۇرسا، ئانچە-مۇنچە ئاچ قاپ قالساق ھېچنېمە بولمايدۇ. ئانچە-مۇنچە سوغۇق قاپ قالساق ھېچنېمە بولمايدۇ. چىقىنى كوچىغا، دەينى، بىر كېرەمگە ئاچ قالساق ھېچنېمە بولۇپ كېتىپ قالمايدۇ. غەيرەت قىلمىساق بولمايدۇ. لېكىن جاپا تارتساق ئۆز نەپسىمىزنى ئىسلاھ قىلىنى، كەندىمىزنى ئىسلاھ قىلىنى دېمەكچى ئۇكام. گېپىمنى يوغىنىتىپ كەتتىم. قۇسۇر باقما ئۇكام. ئاللا رازى بولسۇن. رەھمەت، رەھمەت، رەھمەت. ئۇنداق بولسا، ئەمدى بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن ئاستا-ئاستا پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرىمىز. قەدىرلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن بىز دىدار غەنىيمەت دەپ بىر چوڭىمىزدىن ئۇيغۇرلارنىڭ تارىخىغا ئائىت قىممەتلىك ھەقىقەتلەرنى ئاڭلىدۇق. مەدرىسىلىرىمىز بىلەن مۇناسىۋەتلىك، ئەزىزانە قەشقەر بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن مەلۇماتلارنى ئالدۇق. ئەمدى تارىخقا باھا بېرىش ئاسان ئىش ئەمەس. سىلىمۇ شۇلاي ئىنقىلابىي مىللىي ئارمىيەمىز، مىللىي كۈرىشىمىز ھەققىدە سۆزلەپ ئۆتۈپ كەتتىلەر. بۇ تارىخقا باھا بېرىش ئەمدى بىزدىن نۇرغۇن نەرسىلەرنى تەلەپ قىلىدۇ. ئالدى بىلەن ئۆزىمىز تارىخقا نېمە، قانداق ھەسسىلەرنى قوشتۇق ياكى نېمە قىلىۋاتىمىز؟ ئالدى بىلەن ئۆزىمىزنى سوئالغا تارتىشىمىز كېرەك. شۇ شارائىتتا، يەنى شۇنداق شانلىق بىر تارىخنى بىزگە 4-5 يىل بولسىمۇ ئەركىن ئازادە ياشايدىغان بايرىقىمىزنى لەپىلدەتكەن بىر دەۋر ئۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ دەۋردىكى چوڭلىرىمىز ھەققىدە ھەقىقەتەن بىلىپ بىلمەي بەزى گەپلەرنى دېمەسلىكىمىز كېرەك. مەنمۇ قوشۇلىمەن، بۇ جەھەتتىمۇ ئوخشاش پىكىردىكەنمىز دەپ خۇشال بولدۇم. ئەمدى بۇ تارىخنى بىلىش، ھەقىقەتنى بىلىش ۋە كېيىنكى ئەۋلادلىرىمىزغا يەتكۈزۈشنىڭ ئىبادەت قىلغاندەك چوڭ ساۋابى بار دەپ ئويلايمەن. سىلىمۇ شۇنىڭغا يېقىن گەپ قىلدىلا. ئۆزىمىزنى بىلمەستىن تۇرۇپ، ئۆتمۈشىمىزنى بىلمەستىن تۇرۇپ، كېلەچىكىمىزگە ھېچقانداق بىز تۆھپە قوشالمايمىز. كېلەچىكىمىز يوق ئەمدى. ئۆتمۈشتىكى ساۋاقلارنى ئېلىپ، دەرس ئېلىپ، ئۆتمۈشكە بەك ھەيران بولۇپمۇ ئولتۇرۇپ قالماي، ئۆتمۈشنى ھەر كۈنى چىقىپ تەنقىدمۇ قىلماي، بىز ئەمدى مۇشۇ ھازىرقى شارائىتتا ياشاۋاتىمىز ۋە بىز ئەمدى كەلگۈسىگە، كەلگۈسى ئەۋلادلىرىمىزغا يەنە بىراز چىرايلىقراق، ياخشىراق بىر دۇنيا قويۇپ قويۇشقا تىرىشىشىمىز كېرەك. بۇ ئەھمىيەتلىك تارىخىي ھەقىقەتلەرنى بىز بىلەن ئورتاقلاشقان مەھمۇد ئاكىغا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بالىلىرى، نەۋرىلىرى، ئۇرۇق-تۇغقانلىرى ساق-سالامەت، ئۇلار بىلەن كۆرۈشۈشنى خۇدا، ئاللادىن تىلەيمەن. مەنمۇ بىلىمەن، سىلەرنىڭ نۇرغۇن جان-جىگەرلىرى تۈرمىلەردە، ئۇلارنىڭ ئاقىۋىتىنى بىلمەيمىز. پۈتۈن ئۇيغۇرنىڭ بېشىغا كەلگەن بالايىئاقىۋەت، بالايىئاپەت بۇ. ھەممىمىز مۇشۇنداق جانلىرىمىز، جىگەرلىرىمىز، يېقىنلىرىمىز، ۋەتىنىمىز، خەلقىمىز ناھايىتى چوڭ زۇلۇمنىڭ ئاستىدا. سىلىگە تەنلىرىگە سالامەتلىك تىلەيمەن، ئىشلىرىغا بەرىكەت تىلەيمەن. ئېكران ئالدىدىكى سىز قەدىرلىك كۆرۈرمەنلىرىمگىمۇ ئالاھىدە ئېھتىرامىمنى ۋە رەھمىتىمنى ئېيتىمەن. يېڭى بىر يىلغا كىرىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. بىر ھەپتىمىز قالدى. بۇ يېڭى يىلدا زۇلۇم ئاستىدا خورلىنىۋاتقان، يوقىتىلىۋاتقان ئەزىز خەلقىمىزنىڭ زۇلۇمدىن قۇتۇلۇشى ئۈچۈن ۋەتەن ئىچىدىكى ۋە ۋەتەن سىرتىدىكى بارلىق ئۇيغۇرلارغا بۇ زۇلۇمدىن قۇتۇلۇش ئۈچۈن بىر ھەرىكەت، بىر نىيەت، بىر مەقسەت ئاللادىن تىلەيمەن. بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. كېلەر قېتىمقى پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت. ئۇنداق بولسا، خەير خوش. رەھمەت ئۇكام، رەھمەت. ئاللا رازى بولسۇن سىزدىن. خۇدا خىزمەتلىرىڭىزنى ئۇتۇقلۇق قىلسۇن. زادى گەپنىڭ قىسقىسى، مەن نېمە ئىش قىلىمەن، نېمە ئىش قىلماقچى. شۇنى كاللىمىزغا تاقىمىساق، بۇ ئىش بىر ئادەمنىڭ قولى بىلەن بولىدىغان ئىش ئەمەسلىكىنى دېنىدۇق، ئىسپاتلىدۇق. مۇشۇنى ئاخىرقى سۆزۈم، ھەممەيلەننىڭ مېنى ئاڭلىغانلار بىر خاتا تەرەپكە كەتكەنلەر بولسا، بىر ھۆزۈر تىلەيمەن. كېيىن ماڭا ئايرىم تېلېفون قىلسا بولىدۇ. يا بىلەلمىگەن يەر بولسا سورىسا بولىدۇ. مەيلى سىز بولامدۇ، يەنە بىر ئەمدى ئۆمرۈم بولاپ قالسا، يەنە كۆرگەننى دەپ بەر دېسىڭىز ھەم يەر ئىسلاھاتى بار، ئىجارە كېمەيتىش بار، ئوقۇغان ئۇققانلىرىمىز بار، ئەمما پەننىي مەكتەپتە بار. بۇ ئاچارچىلىق، يەر نېمە، ئۇ دايوجاڭ چوڭ سەكلەپ ئىلگىرىلەش، بۇ توغرىدىمۇ جىق گەپلىرىم بار. يېقىندا بۇ بىزنىڭ ئامېرىكىدىن بىر يەردىن تېلېفون نومۇرىمىزنى بېرىپتىكەن مېنىڭكى. جۈش دەيدۇ، ئامېرىكا خارۋارد ئىنستىتۇتىدا ئىشلەيدىكەن. ئۇ ئۈرۈمچىدە 6 يىل تۇرۇپتىكەن، ئۇيغۇرچىنى تام بىلىدىكەن قايسىلا. شۇ مەنبەلەردە تارىخنى ئانچە-مۇنچە يېزىۋاتىدۇ. بىزنىڭ ئادەملىرىمىز سورىسۇن، مەن دەپ بېرەي، يازسۇن. شۇ يېزىۋاتىدۇ. يېزىپ كېلىپ، شۇ 58-يىلى كەپتى. 58 دايوجاڭ ئۇ بۇ دېگەنلەر باركەن، ماتېرىيال ئاختۇرۇپ چىقتى. ئەمما خىتاي بىلەن سوۋېت بىلەن بىزنىڭ قەشقەرگە تۆمۈر يول ياسىغان. شۇ تۆمۈر يولنىڭ گېپىنى دېسەم، شۇنى، شۇ ماتېرىيالدىن چىقماي قالغان ئوخشايدۇ. سىزگە ئوخشاپ بىلىدىغان ئادەم بارمۇ دەپتۇ. مەن ما پەرەتجانغا، سىزنىڭ ما ئاكتىپ يەردىكى پەرەتجان بىلىدىغان ئوخشايدۇ دەپ دەپتۇ. ئۇ 62-يىلى تۇغۇلغان بالا ئىكەن. ئۇمۇ بىلمەيدىكەن. ئۆزۈممۇ نېمە، 58-يىلى ياسىغان تۆمۈر يولدا. ئەمما ئۇ دېدىمكى، مەن كۆرگەن، ھازىر ئەگەر رۇخسەت قىلسا، مەن ھۆكۈمەت رۇخسەت، مەن بېرىپ ساڭا ئىزىنى كۆرسىتەي. ئۇ چاغ جىق ۋەيران بولاپ كەتكەن. شۇ خۇرۇچ بىلەن مالنىڭ ئوتتۇرىسى دېگەندىن جىق چىقىم بولاپ كەتتى. بۇنى بىر ئادەم ئاغزىغا ئالغان يېرى يوق ھازىرغا كەلگۈچە. دەپ كەلسەم جىق گەپ بار ئۇكام. مۇشۇنداق بىر ۋەقەلەرنى بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئۇكىلىرىمىز، تۇغقانلىرىمىز، ياش بالىلىرىمىز سورىسا دەپ بېرەي، تارىخ قىلىپ يازايدىغان بولسا. كۈچۈمنىڭ يەتكەن يېرىگىچە. ئەمما ئامېرىكىدىكى خانىم جوش دېگەن بىر نېمىسىنىڭ رەسىمىنى ئەۋەتتىممىكىن؟ شۇ ئوقۇتقۇچى ئىكەن ئەمدى. شۇ ئۈرۈمچى. شۇ يېزىۋاتىدۇ. بىزمۇ يېزىپ بىر خاتىرە قالدۇرسۇن، نەسىھەت بولسۇن. شۇنى دېمەكچى ئۇكام. رەھمەت، ئاللاغا ئامانەت. رەھمەت، رەھمەت، رەھمەت. خۇدايىم بۇيرۇسا يەنە بىر پروگرامما قىلارمىز، يەنە بىر پروگرامما قىلارمىز سىزنىڭ ئۇ ھە، ئىنشائاللا، ئىنشائاللا. شۇ چاغلاردىكى سىياسىي، ئىنشائاللا. سىز قاچان دېسىڭىز، مەن ھاياتتا بولسام، يا كۆرگىنىم دېسەم، ئىچىم راھەت بولدى زادى. كۆرمىگەنگە ئەپسە قېيىقراق. قېيىق دېگەندە سىز تاڭسىق. دادام تاڭسىق، تاڭسىق گەپ قىلىپ تۇرغان. تاڭسىق دېگەندە ھاڭ-تاڭ قاقىدەك گەپ. كونا گەپلەر ئارىلىشىپ كېتىدۇ مۇشۇنداق. رېش دەيمىز، مۇنداق بىلگەننى رېش دەپ قويىمىز. مۇنداق ئادەم خوش گەپ دېگەننى قاڭسىق گەپ قىلىدىكەنسەن دەپ قويىمىز. شۇنىڭغا ئوخشاش كونا گەپ بىردىنبىر ئانچە-مۇنچە ئالماشتۇرۇپ دەمە ئۇكام. سورىسىڭىز سوراڭ، ھەرگىز سوراڭ. مەن دەپ بېرىپ كۈچۈم يەتكەن يېرىغىچە بىر يېرىغا دەپ بېرىمەن. ھەم يېشىم 80دىن ئېشىپ كەتتى. ئېشىپ كەتتى ئەمدى، ئىنشائاللا. ماشائاللا، ماشائاللا. كۆز تەگمىسۇن، كۆز تەگمىسۇن. خۇدايىم بۇيرۇسا. ئاللاغا ئامانەت، ئاللاغا ئامانەت. رەھمەت. خوش، ئۇنداق بولسا. خۇدايىمغا ئامانەت.